اب میں بلا تمہید اپنے معزز مہمان قاری القرآن محترم جناب حضرت مولانا قاری محمد خالد مجاہد صاحب آفتوں کی والے ان کو دعوت خطاب دیتا ہوں کہ وہ آئیں اور اپنے خیالات کا اظہار فرمائیں۔ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم یا ایھا الذین آمنوا اتقوا اللہ حق تقاتہ ولا تموتن الا وانتم مسلمون قال النبي صلى الله تعالى عليه وسلم كل المسلم على المسلم حرام دمه وماله وعرضه رواه مسلم او كما قال صلى الله عليه وسلم یا الہی جب تک میرے بدن میں جان رہے میری یہ تمنا ہے کہ میرے لب پہ تیرا قرآن رہے الہی تو رحیم ہے تو کریم ہے تیری ذات سب سے عظیم ہے تو کرم اپنا عطا مولا تیرے کرم پہ ہم کو یقین ہے۔ سامعین محترم، یار سیٹ کرو سپیکروں کی مسئلہ، واجب الاحترام بزرگوں بھائیوں عزیز قابل قدر نوجوان ساتھیوں، پردے اندر بیٹھ کے سننے والی اسلامی روحانی ماؤں اور بہنوں، فیصلہ آباد دے غیور با شعور با وقار مسلمانوں، اس سیرت کانفرنس اندر محبت و عقیدت دے جذبات لے کے آنے والے خوش نصیب لوگوں، میری دلی دعا ہے اللہ سبحانہ و تعالی ساڈی سب دی حاضری اپنی رضا و رحمت واسطے اپنی بارگاہ اندر قبول فرمائے۔ جنہاں نے اج دے پروگرام دا انتظام اور اہتمام کیتا ہے، برادرم قاری شبیر صاحب اور میرے بڑے پیارے بھائی توصیف اکرم صاحب، بھائی انیب اکرم، اللہ پاک انہاں دی محنت قبول فرمائے۔ حضرات، میرے ذمہ جو عنوان ہے وہ ہے حقوق العباد۔ یاد رکھیے، معاشرے اندر امن ادوں قائم ہوتا ہے جدو حقوق دا خیال رکھا جائے۔ جدو کسی بھی معاشرے اندر حقوق نو پامال کیتا جائے، معاشرے چ امن قائم نہیں رہے گا، خاندانہ دا پیار محبت سلوک اور سکون اس وقت تک رہندا ہے جب تک حقوق دا خیال رکھیا جائے۔ جدو حقوق دیاں تجیاں اڑائیاں جان
حقوق نو پوال کیتا جائے اور حکومت حقوق تے ظالمانہ چھری چلائی جائے، پھر معاشرے اندر، خاندان اندر، برادریاں چ امن نہیں رہندا۔ اس واسطے قرآن و حدیث نے جتھے اللہ دے حقوق تے زور دتا ہے، اتھے بندے دے حقوق بھی بیان فرمائے کہ اے لوگو، انسانی حقوق دا بھی خیال کرنا ہے۔ حقوق العباد اندر بہت ساری چیزیں شامل نے۔ ویسے تو حقوق العباد اندر سب تو پہلا حق او میرے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ دا ہے۔ کہو ذرا صلی اللہ ہو۔ حقوق العباد اندر والدین دی عزت، توقیر، تعظیم، والدین دی خدمت۔ حقوق العباد اندر پینا اور پائیاں دے حق۔ حقوق العباد اندر میاں بیوی دے آپس دے حقوق شامل نے۔ حقوق العباد اندر رشتہ داراں اور برادریاں دے حقوق بھی شامل نے۔ حقوق العباد اندر پڑوسیاں دے حقوق۔ حقوق العباد اندر مسافراں مہماناں دے حقوق بھی شامل نے۔ آئیے توجہ کیجئے، دنیا اور آخرت دیاں کامیابیاں اس بندے نو نصیب ہون گیاں جڑا دنیا اندر حقوق دا خیال کرے گا۔ اللہ اکبر کبیرہ۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابہ ہجرت حبشہ تو واپس آئے، جدو نبی پاک علیہ السلام کو پہنچے، آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ رداد سفر سناؤ، تہاڈا سفر کیسا رہا، تہاڈے نال کی معاملے بیتے۔ صحابہ اپنی رداد سفر سنا رہے سن، سنا دے ایک صحابی کہن لگا کہ یا رسول اللہ، کچھ تے بولو، صلی اللہ علیہ وسلم، آقا سا دیکھیا کہ راستے اندر ایک مائی، انہیں سر تے گٹھڑی اٹھائی اور راستے اندر کچھ لڑکے شرارتی قسم دے کھیل رہے سن۔ ایک لڑکے نے شرارت دے طور تے مائی دی گٹھڑی نو انج ہاتھ ماریا، وہ گٹھڑی زمین تے جا گئی، سامان بکھر گیا۔ وہ بیچاری کمزور سی، لاچار سی، کچھ کہہ نہ سکی۔ بس صبر دا دامن تھام کے ایک جملہ انہیں بولیا کہ ظلم کرنے والے، اچھا کدے تے انصاف دا دن آئے گا نا، کدے تے انصاف دا دن آئے گا۔ اج میں کمزور سا، تو طاقت والا سے، اپنی طاقت دی بنیاد تے میرے نال ظلم کیتا ہی، میرا سامان بکھیریا، میرا سامان خراب کیتا ہی، اچھا ایک دن آئے گا جدو انصاف ہوئے گا۔ یا رسول اللہ، اس مائی دی گل نے سانو حیران کر چھڑیا۔ آپ نے فرمایا، اس بی بی دے لفظ تے غور کرو کہ اس دا بھی اے یقین اور ایمان ہے کہ ایک وقت آئے گا ضرور ہر مظلوم نو انصاف ملے گا، ضرور ہر مظلوم نو انصاف ملے گا اور او دا حق ملے گا۔ کون دے گا؟ اللہ دے گا۔ اس واسطے خالق کبریا نے فرمایا، یا ایھا الذین آمنوا اتقوا اللہ حق تقاته ولا تموتن الا وانتم مسلمون۔ مالک کائنات نے فرمایا، خالق کائنات نے فرمایا، اے ایمان والو، اللہ تو ڈر جاؤ، اللہ تو ڈر جاؤ، اس طرح اللہ تو ڈرو جویں ڈرن دا حق بنتا ہے۔ اتقوا اللہ حق تقاتہ ولا تموتن الا وانتم مسلمون۔
مالک کائنات نے فرمایا اللہ تو ایویں ڈرو جویں ڈرن دا حق بندا ہے اللہ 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 اور جدو تہاڈی موت آئے اسلام تے موت آنی چاہی دی ہے ایمان تے موت آنی چاہی دی ہے یعنی جدو دنیا تو جاؤ تے کامل مسلمان بن کے جاؤ جدو دنیا تو جاؤ نا اللہ رسول دے فرما بردار بن کے جاؤ جدو دنیا تو جاؤ اللہ رسول دے پیروکار بن کے جاؤ یعنی تہاڈی موت کفر تے نہ آئے اسلام تے آئے تہاڈی موت بے ایمانی تے نہ آئے ایمان تے موت آئے ولا تموتن الا وانتم مسلمون حضرات گرامی میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دا ارشاد گرامی آپ دی حدیث پاک دے غور فرماؤ ذرا حبیب کبریا نے معاشرے اندر امن قائم کرنے واسطے فرمایا آپ صلی اللہ علیہ وسلم نے اس ماحول اور معاشرے نو فتنے تو بچان واسطے فرمایا افرا تفری فتنے فساد تو بچان واسطے میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم نے امن دے فارمولے بیان فرمائے سکون دے فارمولے بیان فرمائے محبت و بھائی چارے دے فارمولے بیان فرمائے اور آپ نے کل المسلمی علی المسلمی حرام دمہ و مالہ و عرضہ اے دنیا کائنات دے لوگو سن لو اے میری امت دے لوگو سن لو آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے میرے امتیو توجہ نال سنو اے پوری کائنات دے لوگو سن لو اللہ پاک نے ایک مسلمان دا دوسرے مسلمان تے خون بھی حرام کر چھڑیا ہے او دا مال بھی حرام کیتا ہے او دی عزت تے حملہ کرنا حرام یعنی کسے مسلمان نو اجازت نہیں دوسرے مسلمان دا مال ہڑپ کرے کسے مسلمان نو اجازت نہیں اپنے بھائی دا خون بہائے کسے نو اجازت نہیں کسے دی عزت اللہ اللہ کسے دی عزت دے نال کھیلے یعنی کسے دی توہین تے گساخیاں کرے مالک کائنات نے اللہ پاک نے قرآن پاک اندر بھی اسے بات دا درس دتا ہے نا اللہ پاک نے فرمایا انما المؤمنون اخوۃ المؤمن آپس اندر بھائی بھائی نے اللہ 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 تہاڈا ماحول ایسا ہوئے تہاڈا معاشرہ ایسا ہوئے ایک دوسرے نال محبت پائی چارہ نظر آنا چاہی دے کیونکہ مالک کائنات نے تانوں اسلام دے لڑی اندر پروچڑے آئے اور میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم دے صحابہ دے بارے اللہ پاک دا قرآن کتنا پیارا نقشہ بیان کر رہے ہیں آواز آئی اشدہ علی الکفار رحماء بینہم اللہ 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 جیدہ ترجمہ میں اپنے لفظ اندر کریا کرنا آپس اندر پھلاں دی بہار بن گئے ذرا پھر کہو سبحان اللہ مینو داد دین واسطے نہیں اللہ تو ثواب لین واسطے کہو سبحان اللہ آپس اندر پھلاں دی بہار بن گئے اور کافر علی ننگی تلوار بن گئے میں صدقے جاواں قربان جاواں آپس اندر پھلاں دی بہار بن گئے اور کافر علی ننگی تلوار بن گئے 26ویں سپارے چ اعلان ہو گئے اللہ دی سو وقت دے امام ہو گئے جڑے جڑے سونے دے غلام ہو گئے اللہ اکبر کبیرہ آؤ مسلمانوں جڑی بات میں عرض کرنا چاہنا ایک دوسرے دے حقوق دا خیال کران گے معاشرے دے اندر امن قائم رہے گا ایک دوسرے دے حقوق دا خیال کیتا جائے گا معاشرے اندر محبت تے پیار رہے گا اللہ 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 اے دنیا دے مال و منال دی خاطر اپنی آخرت تباہ نہیں کرنی اے دنیا دے کوٹھی بنگلے مکان دی خاطر اپنی آخرت نو برباد نہیں کرنا اے دنیا دا مال دنیا ترے جانے اللہ اکبر کبیرہ میرے پاک نبی جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا جیڑا بندہ دنیا تے کسے تے ظلم کردا اے کسے دی زمین تے قبضہ کردا اے کسے دے مکان تے قبضہ کردا اے کسے دی دکان تے قبضہ کردا اے اللہ میری توبہ اللہ میری توبہ او مسلمان اللہ اے بات میری بات نہیں میرے پاک نبی دا فرمان آپ نے فرمایا جیڑا بندہ دنیا تے کسے دے پلاٹ تے قبضہ کرے کسے دی زمین تے قبضہ کرے کسے دے مکان تے قبضہ کرے آپ نے فرمایا من اخذ شبرن
قدم من الارض ظلما. اللہ اللہ کتنی زمین تے قبضہ. آپ نے فرمایا ایک بیلشت جنہوں پنجابی تسیں ایک گٹھ زمین کہیں دے ہو. رحمت کائنات نے فرمایا جن نے کسے دوسرے مسلمان پائی دی زمین تے کسے مسلمان پہن دی زمین تے ایک بیلشت زمین تے قبضہ کر لیا ایک گٹھ زمین ظلمن قبض کر لیے. آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا فَإِنَّهُ قیامت والا دن ہوئے گا یُطَوِّقُهُ خود گلے اندر توق پایا جائے گا. کنا توق من سابع عرضین ستا زمینہ دا وزن بڑھا کے توق بڑھا کے اس بندے دے گلے اندر لٹکایا جائے گا قیامت والے دن. اٹھنا چاہے اٹھیا نہیں سکے گا اٹھ نہیں سکے گا چلنا چاہے چل نہیں سکے گا اتنا بڑا توق ہو دے گلے اندر لٹکایا جائے گا. کس جرم دی وجہ تو انہیں ظلم کیتا ہے زیادتیاں کیتیاں نے کسے دے مکان تے قبضہ کیتا ہے دکان تے قبضہ کیتا ہے پلاٹ تے قبضہ کیتا ہے. نانا مسلمانا اے دنیا دے مال دی خاطر اپنی آخرت تباہ نہ کریا کر اے دنیا دے مال دی خاطر اپنی آخرت برباد نہ کریا کر. دنیا دا مال دنیا تیرے جانے. آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا جدو بندہ قبرستان روانہ کیتا جاندا ہے ایندی میت نو روانہ کیتا جاندا ہے قبرستان تک تین چیزاں بندے دے نال جاندیاں نے. ایک بندے دا مال جاندا ہے چار پائی دی شکل اندر چادر دی شکل اندر ایک بندے دا اہل و عیال جاندا ہے ایک بندے دے امال جاندے قبرستان تک تین چیزاں نال جاندیاں نے. لیکن لوگو قبر اندر ایک چیز نال جائے گی. قبر اندر کیڑی چیز؟ مال جائے گا نا دولت جائے گی نا بینک دی کاپی زمین دی رجسٹری نہیں مکان دی مکان دے کاغذ. آپ نے فرمایا دو چیزاں واپس مال بھی واپس اہل و عیال بھی. ہاں تیرے نال جانا ہے تے تیرے عملہ نے جانا ہے تیرے نال جائے گا تے تیرے عمال جان گے تیری نیکیاں تیرے نال جان گیاں جے بندے دنیا تے کمائیاں. اللہ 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 اس مال دی خاطر اپنی آخرت نو تباہ نہ کر بیٹھی. کیوں؟ کوئی اج ٹریا کوئی کل جاوے اے دنیا آنی جانی ہے. توجہ فرماؤ مسلمانوں اے ہاں کوئی اج ٹریا کوئی کل جاوے اے دنیا آنی جانی ہے. آج ٹر دے آوے کے لوگانو کل واری تیری آنی ہے. آج دنیا دے جنازے ویکھنا ہے کل تیرا بھی جنازہ ہے نہ گلیاں چو گزرے گا. آج مسجد دے مناراں چو کسے دے جنازے دا اعلان پیا سننا ہے کل اینا مناراں اینا سپیکراں اندر تیرے جنازے دا اعلان بھی ہون والا ہے. اللہ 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 او لوگو یاد رکھ لینا جدو دنیا تو جانے گھر والیاں نے برادری والیاں محلے والیاں تینوں سوٹ بھی ایسا پہنا کہ دنیا تو ٹورنے جڑے سوٹ دی جیباں بھی کوئی نہیں. اللہ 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 بغیر جیباں پاکتاں تو سوٹ پہن کے جانا جیدا نام کفن ہے. کوئی اج ٹریا کوئی کل جاوے اے دنیا آنی جانی ہے. اج ٹر دے آوے کے لوگانو کل واری تیری کلواری تیری آنی ہے. ات بیٹھ صدا نہ رہنا ہی اے تو ایک دن چلنا پہنا ہی اے زندگی تیری مک جانی اے زندگی تیری مک جانی اے دی جھوٹی اے کھوڑ کہانی ہے. کوئی آج ٹریا کوئی کل جاوے. اللہ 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 حضرت تو جو فرماؤ ذرا چھاڑ ایتھے ہی سب کچھ جانا آئی بینک دیاں کاپیاں دنیا تیرے جانیاں مکان دی رجسٹری دنیا تیرے جانی تیری زمین دیاں فردہ دنیا تیرے جانیاں تیرے پلاٹ دے کاغذ دنیا تیرے جانے کوٹھی بنگلہ مکان دنیا تیرے جانے سونا چل دی تیرے درہم دینار یورو پوڑ دنیا تیرے جانے. چھاڑ ایتھے ہی سب کچھ جانا آئی جا ملنا قبر ٹھکانا آئی جا ملنا قبر ٹھکانا.
ठिकाना ही तेरी हर शै इत रह जानी कोई चीज ना नाल ले जानी है कोई अज टुरिया कोई कल जावे ए दुनिया आनी जानी है एक दरवेश जा बंदा जा रहे फकीर जा बंदा जा रहे अल्लाह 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 दमिश्क दे इलाके च जा रहे चलदियां चलदियां की वेखे एक बादशाह दा महल नजर आए बादशाह अपने महल दे दरवाजे ते बड़ी शान शौकत दे नाल बैठा नजर आया अल्लाह अकबर कबीरा ये दरवेश बंदा फकीर बंदा कहन लगा ओ यारो लोगो दसो ना ऐ सराह की दिए ऐ मुसाफर खाना की दाए ऐ सराह की दिए बादशाह नू बड़ा गुस्सा चढ़िया है अल्लाह कहंदा फड़ के लियाओ इहनू पता नहीं एडा वड्डा मेरा बंगला एडा आली शान मेरा महल ये सूफी की कह रहा कहंदा सराह की दिए ये मुसाफर खाना इहनू मुसाफर खाना लगता है पकड़ के लियाओ पकड़ के लियांदा ना कहंदे ओ बुजुर्गा की कह रहा से उन्हें कहा जनाब मैं तो वैसे पूछा सराह की दी है मुसाफर खाना की दा है उन्हें कहा तेनों एडा वड्डा महल मुसाफर खाना लगता उन्हें कहा जनाब ये की दा है उन्हें कहा मेरा है उन्हें कहा तुहां तो नहीं बनाया कहंदा मेरे दादे बनाया सी किने बनाया सी मेरे दादा जान ने बनाया कहंदा अच्छा तेरे दादे दादा किथे ही उन्हें कहा जी मौत दा प्याला पी के कब्र अंदर चला गया फिर कौन आया जी मेरे वालदे ग्रामी आए फिर मेरा बाप इंद्राबाद होया मेरा बाप इत्थे आया जी तुहाडा बाप किधर गया है जी वह भी मौत दा प्याला पी के दुनिया तो चला गया अल्लाह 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 ओ सजना हुण तू आ गया जे तेरा दादा नहीं रहा तेरा बाबा नहीं रहा ते तू कड़ा सदा बैठिया रहना है एक वेला आना है तेनों भी डेरे कूच करने पैने एक वेला आना है तेनों भी दुनिया तो जाना पैना है अल्लाह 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 जे तेरा दादा नहीं रहा तेरा बाप नहीं रहा तू ही नहीं रहना इनू मुसाफर खाना ना कवा ते की कवा ये मुसाफर खाना है कोई आज जा रहा है कोई कल जा रहा है अल्लाह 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 हजरात तो जो फरमाओ जरा ये दुनिया नू मुस्तकिल दा ठिकाना ना समझिया कर ये दुनिया हमेशगी दा कर नहीं ये आरजी कर दुनिया तो आरजी कर छड़ के जाना ही जाना है तात मेरे पाक पैगंबर सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया ओ लोगो दुनिया ते रह के जुलम ज्यादतियां करके अपनी आखरत नू बर्बाद करके ना आना किते ऐसा ना होए क़यामत वाला दिन होए तुसी मैदाने हशर अंदर आओ किसे दे गले अंदर बकरी लटकाई आवे बकरी आवाजा देंदी आ रही है किसे दे गले अंदर ऊंट लटका दिता जाए वो ऊंट आवाजा गड़दा रहे किसे दे गले अंदर समीना दा तौल लटकाया जाए अल्लाह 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 आपने फरमाया अपने कंधियां ते हकूक लिबात दा बोझ ना लेके आना जुलम ज्यादतियां करके लोगों के हक मार के लोगों के हक खा के अपनी आखरत नू तबाह करके ना आना एक दिन प्यारे आका सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया ये मेरे साथी जरा दसो ना मल मुफलिस मुफलिस बंदा कौन हुंदा है मुफलिस किन्नू कहा जांदा है जिन्हों साडी पंजाबी अंदर कंगला ते कंगाल कहंदे बिल्कुल ज्यादा गरीब ऐसा बंदा केड़ा है जिन्हों तुसीं मुफलिस कहंदे हो सलबी पाक दे सहाबा कहन लगे अल मुफलिस फीना आका साडे विचों मुफलस बंदा होए जिदे कोल दिरहम कोई नहीं दिनार कोई नहीं जिदे कोल दुनिया दा मालो मनाल कोई नहीं अल्लाह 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 असा ते मुफलस ओनू समझने आ असी कंगाल ओनू समझने आ जिदे कोल दुनिया दा मालो मनाल कोई नहीं कोठी बंगला मकान कोई नहीं दुनिया दे दिरहम दिनार कोई नहीं आपने फरमाया नहीं नहीं ते तुहाडा ख्याल है आओ मैं अल्लाह दा महबूब दसा वही दी ज़बानो दसा कि कंगला कौन बंदा है मुफलस कौन बंदा है आपने फरमाया अल मुफलिस मिन उम्मती ओ लोगो मेरी उम्मत दा मुफलिस बंदा मेरी उम्मत दा कंगाल ते कंगला बंदा होए जेड़ा क्यामत दिन आएगा बेकसीर सलात बड़िया नमाजा लेके आएगा बड़े रोजे लेके आएगा बड़े सदकात व खैरात लेके आएगा अल्लाह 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 बड़िया बड़िया नेकियां बड़े बड़े अमल लेके आएगा अमलों के बावजूद उल्टा करके दोज सुटिया जाएगा ये बंदा सब तो बड़ा मुफलस बंदा है ये बंदा सब तो बड़ा कंगाल बंदा है जिदी दुनिया रुड़ गई जिदी आखिर तबाह हो गई सहाबा दे रोंगटे खड़े हो गए यार रसूल अल्लाह एक ही मामला है की माजरा है अल्लाह हू अकबर कबीरा
میرے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا، آپ فرما دے میری امت دا مفلس بندہ، میری امت دا کنگال بندہ، اللہ اکبر کبیرہ، او بندہ جڑا قیامت والے دن آئے گا عمل بھی بڑے نے، دنیا تے اعمال بھی بڑے بڑے کر کے آیا، عملاں دے باوجود الٹا کر کے دوز سٹیا جائے، فاتوری حافنار فاتوری حافنار، او لوگ اپنے عملوں کو برباد نہ گھر بیٹھنا، اپنی پڑھیاں نمازاں ضائع نہ گھر بیٹھنا، او میرے ویرو، او میرے بھائیو، میری بہنوں، اپنی نمازاں بچا لو، اپنے روزے بچا لو، اپنے حج عمرے بچا لو، برباد نہ گھر بیٹھنا، او کیڑا عمل ہے جڑا نیکیاں برباد کر دے، حقوق العباد والا، اللہ اکبر کبیرہ، آپ نے فرمایا توریا فنار دوز سٹیا جائے گا، صحابہ حیران ہو گئے، یا رسول اللہ نمازاں بھی نہیں پھر بھی دوز سٹیا گیا ہے، روزے رکھ کے آیا پھر بھی جہنم سے پیا گیا، صدقے خیرات کر کے آیا پھر بھی جہنم سے پیا گیا، حج عمرے کر کے آیا پھر بھی دوزخ دا بالن بن گیا ہے، بڑیاں بڑیاں لمیاں لمیاں تسبیحاں پڑھدا رہا پھر بھی جہنم دا بالن بن گیا ہے، آخر سونے قصور کیے معاملہ کیے سانو بھی سمجھاؤ نا، آپ نے فرمایا اے بندہ جدوں قیامت والے دن اللہ دے سامنے آئے گا، شکایتاں کرن والے آن گے، جنہاں نال ظلم کردا رہا، جنہاں دے زیادتیاں کردا رہا ہے، او قیامت نو آ کے اللہ دے سامنے شکایتاں کرن گے، ایک آیا او کی کہہ رہے، قد شتم ہذا قد شتم ہذا، اللہ جی اے دنیا تے مینوں گالیاں بکدا رہا ہے، اللہ اے طاقت والا میں کمزور سا، اللہ اکبر کبیرہ، اے لڑاکا میں شرافت دا پیگر سا، اے مینوں گالیاں کڑدا رہا ہے، اللہ نے میری عزت خاک اندر ملائی، اے مینوں گالیاں بکدا رہا ہے، اللہ پاک فرمان گے نہیں اک نیکیاں لے کے اس بندے نوں دے دو جن شکایت کیتی ہے، اے فارغ ہویا دوسرا آ گیا ہے، او کی کہہ رہے، قد زارا بہاز، اللہ جی انہیں میرے ماریا سی، انہیں میرے تحت اٹھایا، اللہ سونے اے طاقت والا میں کمزور سا، اللہ انہیں میرے ماریا سی، اللہ کہنے کے اس بندے دیا اینی اکو نیکیا لے کے انہوں دے دیو، یہ بھی فارغ ہو گیا ہے، اللہ ہو اللہ تیسرا بندہ ہے، ایک ہی آکے کہہ رہے، قذف ہذا قذف ہذا، اللہ میرے تے بہتان لایا، اللہ جی نے میرے تے تومتاں لائیاں، اے میرے عرشاں والے ربا انہیں دنیا تے میرے تے تومتاں، جھوٹے الزام تے جھوٹے بہتان لائے، اللہ فرمان گے نہیں ہے نیکیاں لے کے اس بندے نے دے دیو، اے بھی فارغ ہو کے چلا گیا، ایک اور بندہ آ گیا ہے، او کی کہہ رہے ہیں، قد صفا قدم ہذا، اللہ نے میرا خون بہایا سی، ایک اور آ گیا ہے، او کی کہہ رہے، قد اکل مالا ہذا اکل مالا ہذا، اللہ نے میرا مال کھا دے، اللہ نے میرا مال کھا دے، میری زمین تے قبضہ کیتا، اللہ جی نے میرے مکان تے قبضہ کر لیا، اللہ میری دکان تے قبضہ کر لیا، اے میرے مولا اس ظالم نے میرے پلاٹ تے قبضہ کر لیا، پیسے ادھارے لے واپس کرن دا نا نہیں لیا، اللہ میری توبہ، اللہ میری توبہ، او لوگو ذرا توجہ فرما، حقوق العباد دا معاملہ بڑا عظیم، بڑا بہت بڑا معاملہ ہے، معمول نہیں نہ سمجھیا کرو، میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا، شکایتاں کرن والے شکایتاں کر دے جا رہے، اے دیاں نیکیاں ونڈیاں جا رہی ہیں، اے دیاں نیکیاں تقسیم کیتیاں جا رہی ہیں، کوئی اے دیاں نمازاں لے گیا، کوئی اے دے روزے لے گیا، کوئی اے دے حج تے عمرے لے گیا، کوئی اے دیاں تسبیحاں تے ذکر و اذکار لے گیا ہے، اللہ میری توبہ، اللہ میری توبہ، حالے شکایتاں کرن والے باقی نے، آواز آئے گی مولا اے دیاں تے نیکیاں مک گئیاں، اللہ جی اے دیاں نیکیاں ختم ہو گئیاں، اللہ اکبر کبیرہ، ہاں ہاں نیکیاں ختم ہو گئیاں، شکایتاں کرن والے آلے بھی بڑے، جنہاں تے دنیا تے ظلم کردا رہیا ہے، جنہاں تے دنیا اندر زیادتیاں کردا رہیا، جنہاں دا مار ہڑپ کردا رہیا ہے نا، او شکایتاں کرن والیاں دیاں لینا لگیاں نے، اللہ اکبر کبیرہ، فرشتے کہن گئے یا اللہ انہیں دے پلے ککھ نہیں رہیا، انہیں دے کیڑیاں نیکیاں انہوں دے، آواز آئے گی ان شکایتاں کرن والیاں دے گناہ اس ظالم تے باندھے جاؤ، جڑا بندے دی شکایت کرے او دے گناہ دے تے باندھے جاؤ، مسلمانوں توجہ فرماؤ ذرا، آخر لوگوں شکایتاں کرن والے دے گناہ اس پاپی تے پائے جان گے، اے دے تے پائے جان گے نا، آخر کار اتنا بوجھ تھلے آ جائے گا، مالک کائنات فرمان گے، فاتوری حافنار
ਬਾਹਰ ਨਮਾਜ਼ਾਂ ਦੇ ਬਾਵਜੂਦ, ਹਜ ਉਮਰਿਆਂ ਦੇ ਬਾਵਜੂਦ, ਨੇਕੀਆਂ ਦੇ ਬਾਵਜੂਦ ਉਲਟਾ ਕਰਕੇ ਦੋਜ਼ਖ ਸੁੱਟਿਆ ਜਾਏਗਾ। ਇਹਦੀਆਂ ਨੇਕੀਆਂ ਬਰਬਾਦ ਹੋ ਗਈਆਂ, ਨਮਾਜ਼ਾਂ ਰੋਜ਼ੇ ਬਰਬਾਦ ਹੋ ਗਏ। ਇਹ ਜੇ ਹਕੂਕ ਲਿਬਾਦ ਵਾਲਾ ਮਾਮਲਾ ਜਿਹਨੂੰ ਅਸਾਂ ਮਾਮੂਲੀ ਸਮਝਿਆ ਏ, ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਕਬੀਰਾ। ਤਾਕਤ ਤੇ ਮਾਨ ਨਾ ਕਰਿਆ ਕਰ, ਆਪਣੀ ਪਾਵਰ ਤੇ ਮਾਨ ਨਾ ਕਰਿਆ ਕਰ, ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਕਬੀਰਾ। ਆਪਣੀਆਂ ਚਲਾਕੀਆਂ ਤੇ ਮਾਨ ਨਾ ਕਰਿਆ ਕਰ, ਮੇਰੇ ਨਾਲ ਕੇਸ ਨਹੀਂ ਇਹ ਲੜ ਸਕਦਾ, ਮੈਂ ਤੇ ਆਪ ਅੱਧਾ ਵਕੀਲ ਹਾਂ, ਮੇਰੇ ਨਾਲ ਇਹ ਕੇਸ ਕਿੱਥੇ ਲੜ ਸਕਦਾ ਹੈ। ਅੱਲਾਹੁ ਅੱਲਾ ਅੱਲਾ, ਮੇਰੇ ਕੜੀਅਲ ਜਵਾਨ ਬੈਠੇ ਨੇ, ਇਹ ਮੇਰਾ ਕੀ ਕਰ ਲਵੇਗਾ। ਨਾ ਨਾ, ਅਗਰ ਤੂੰ ਦੁਨੀਆ ਅੰਦਰ ਕਿਤਨਾ ਵੀ ਪਾਵਰ ਵਾਲਾ ਬਣ ਜਾਏ, ਕਿਤਨਾ ਵੀ ਤਾਕਤ ਵਾਲਾ ਬਣ ਜਾਏ, ਯਾਦ ਰੱਖੀ ਇੱਕ ਐਸੀ ਜ਼ਾਤ ਵੀ ਮੌਜੂਦ ਹੈ ਜਿਹੜੀ ਪੂਰੀ ਕਾਇਨਾਤ ਤੋਂ ਤਾਕਤ ਵਾਲੀ। ਉਹ ਕੌਣ ਹੈ? ਉਹ ਮੇਰਾ ਅਰਸ਼ ਵਾਲਾ ਰਹਿਮਾਨ ਹੈ। ਇਤਨੀ ਤਾਕਤ ਵਾਲੀ, ਪਾਵਰ ਵਾਲੀ ਜ਼ਾਤ, ਜੇ ਜ਼ਾਤ ਨੇ ਆਪਣੀ ਜ਼ਾਤ ਦੇ ਬਾਰੇ ਕੁਰਾਨ ਪਾਕ ਅੰਦਰ ਫਰਮਾਇਆ, ਸੁਣੋ ਮੁਸਲਮਾਨੋ ਸੁਣੋ, ਮਾਲਕੇ ਕਾਇਨਾਤ ਨੇ ਫਰਮਾਇਆ, ਇਨਮਾ ਅਮਰੁਹੁ ਇਜ਼ਾ ਅਰਾਦਾ ਸ਼ਈਅਨ ਅਨ ਯਕੂਲ ਲਹੂ ਕੁਨ ਫਯਕੂਨ। ਅੱਲਾਹ ਪਾਕ ਨੇ ਫਰਮਾਇਆ, ਲੋਗੋ ਸੁਣ ਲਓ, ਤੁਹਾਡਾ ਅੱਲਾਹ ਕਿਤਨੀ ਪਾਵਰ ਵਾਲਾ ਹੈ, ਤੁਹਾਡਾ ਅੱਲਾਹ ਕਿਤਨੀਆਂ ਤਾਕਤਾਂ ਵਾਲਾ ਹੈ। ਇਜ਼ਾ ਅਰਾਦਾ ਸ਼ਈਅਨ ਅਨ ਯਕੂਲ ਲਹੂ ਕੁਨ ਫਯਕੂਨ। ਅੱਲਾਹ ਪਾਕ ਨੇ ਫਰਮਾਇਆ, ਅਸੀਂ ਕਿਸੇ ਮਾਮਲੇ ਦਾ ਇਰਾਦਾ ਫਰਮਾ ਲਈਏ, ਕਿਸੇ ਬੜੇ ਤੋਂ ਬੜੇ ਕੰਮ ਦਾ ਇਰਾਦਾ ਕਰ ਲਈਏ ਜਿਹੜਾ ਦੁਨੀਆ ਨੂੰ ਬੜਾ ਲੱਗਦਾ ਹੈ, ਅੱਲਾਹ ਦੇ ਸਾਹਮਣੇ ਕੋਈ ਕੰਮ ਬੜਾ ਨਹੀਂ, ਅੱਲਾਹ ਪਾਕ ਦੇ ਸਾਹਮਣੇ ਕੋਈ ਕੰਮ ਮੁਸ਼ਕਲ ਨਹੀਂ, ਅੱਲਾਹ ਵਾਸਤੇ ਕੋਈ ਕੰਮ ਨਾਮੁਮਕਨ ਨਹੀਂ। ਅੱਲਾਹੁ ਅੱਲਾ ਅੱਲਾ, ਉਹਦੇ ਕੁੰਨ ਅੰਦਰ ਇੰਨੀਆਂ ਪਾਵਰਾਂ, ਅੱਲਾਹ ਕੁੰਨ ਦਾ ਇਸ਼ਾਰਾ ਕਰੇ ਦਰਿਆ ਚੱਲ ਪੈਂਦੇ, ਅੱਲਾਹ ਕੁੰਨ ਦਾ ਇਸ਼ਾਰਾ ਕਰ ਦੇਣ ਬਾਰਿਸ਼ਾਂ ਚੱਲ ਪੈਂਦੀਆਂ, ਅੱਲਾਹ ਕੁੰਨ ਦਾ ਇਸ਼ਾਰਾ ਕਰ ਦੇਣ ਜ਼ਲਜ਼ਲੇ ਤਾਰੀ ਹੋ ਜਾਂਦੇ, ਅੱਲਾਹ ਕੁੰਨ ਦਾ ਇਸ਼ਾਰਾ ਕਰ ਦੇਵੇ, ਅੱਲਾਹੁ ਅੱਲਾ ਅੱਲਾ, ਮੌਸਮ ਅੰਦਰ ਤਬਦੀਲੀਆਂ ਆ ਜਾਂਦੀਆਂ, ਅੱਲਾਹ ਪਾਕ ਕੋਲ ਇੰਨੀਆਂ ਤਾਕਤਾਂ ਨੇ। ਇਜ਼ਾ ਅਰਾਦਾ ਸ਼ਈਅਨ ਅਨ ਯਕੂਲ ਲਹੂ ਕੁਨ ਫਯਕੂਨ। ਕੁਨ ਕਿਉਂ ਜੀ, ਚੱਲ ਗਿਆ ਪਤਾ, ਫੈਸਲਾਬਾਦ ਦੀ ਪਹਿਚਾਣ ਹਾਜੀ ਅਤਾਉ ਰਹਿਮਾਨ ਪੰਜਾਬੀ ਸਾਹਿਬ ਤਸ਼ਰੀਫ ਲਿਆਏ, ਅੱਲਾ ਸਿਹਤ ਵਾਲੀ ਲੰਬੀ ਜ਼ਿੰਦਗੀ ਅਤਾ ਫਰਮਾਏ। ਬਰਾਦਰ ਇਸਾਕ ਰਿਹਾਨ ਸਾਹਿਬ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਤਸ਼ਰੀਫ ਲਿਆਏ, ਅੱਲਾ ਤਮਾਮ ਮੇਰੇ ਅਹਬਾਬ ਦਾ ਆਉਣਾ ਕਬੂਲ ਫਰਮਾਏ। ਹਜ਼ਰਾਤ ਤਵੱਜੋ ਫਰਮਾਓ, ਮਸਲਾ ਹਕੂਕ ਉਲ ਇਬਾਦ, ਮਾਲਕੇ ਕਾਇਨਾਤ ਨੇ ਫਰਮਾਇਆ, ਇਨਮਾ ਅਮਰੁਹੁ ਇਜ਼ਾ ਅਰਾਦਾ ਸ਼ਈਅਨ ਅਨ ਯਕੂਲ ਲਹੂ ਕੁਨ ਫਯਕੂਨ। ਉਸ ਮਾਲਕ ਦੇ ਕੁੰਨ ਅੰਦਰ ਇਹਨੀਆਂ ਤਾਕਤਾਂ, ਹਜ਼ਰਤ ਵਜੋਂ ਫਰਮਾਓ, ਕੁੰਨ ਕਹਿ ਕੇ ਮੌਲਾ ਕਾਇਨਾਤ ਨੂੰ ਬਣਾਇਆ ਹੈ, ਕੁੰਨ ਕਹਿ ਕੇ ਮੌਲਾ ਕਾਇਨਾਤ ਨੂੰ ਬਣਾਇਆ ਏ, ਥੰਮੇ ਉਹ ਬਗੈਰ ਆਸਮਾਨ ਨੂੰ ਟਿਕਾਇਆ ਏ। ਅੱਲਾਹੁ ਅੱਲਾ ਅੱਲਾ, ਕੁੰਨ ਕਹਿ ਕੇ ਮੌਲਾ ਕਾਇਨਾਤ ਨੂੰ ਬਣਾਇਆ ਏ, ਕੁੰਨ ਕਹਿ ਕੇ ਮੌਲਾ ਕਾਇਨਾਤ ਨੂੰ ਬਣਾਇਆ ਏ, ਥੰਮੇ ਉਹ ਬਗੈਰ ਆਸਮਾਨ ਨੂੰ ਟਿਕਾਇਆ ਏ, ਔਰ ਪਾਣੀ ਉੱਤੇ ਦਿੱਤਾ ਏ, ਪਾਣੀ ਉੱਤੇ ਦਿੱਤਾ ਏ, ਜ਼ਮੀਨ ਨੂੰ ਵਿਛਾ, ਮੋਮਿਨ ਤੋਹੀਦ ਵਾਲੇ ਮਸਲੇ ਪਕਾ, ਇੱਕ ਕੋਲੋਂ ਮੰਗ ਸਿਰ ਇੱਕ ਨੂੰ ਝੁਕਾ, ਮੋਮਿਨਾ ਤੋਹੀਦ ਵਾਲਾ ਮਸਲਾ ਪਗਾ। ਅੱਲਾਹੁ ਅੱਲਾ ਅੱਲਾ, ਔਖੇ ਵੇਲੇ ਨਬੀਆਂ ਨੇ ਅੱਲਾ ਨੂੰ ਪੁਕਾਰਿਆ, ਤੇਰਾ ਦੁਸ਼ਮਣ ਤਾਕਤ ਵਾਲਾ ਏ, ਫਿਰ ਵੀ ਤੂੰ ਫਿਰ ਵੀ ਮਾਯੂਸ ਨਾ ਹੋਇਆ ਕਰ, ਤੇਰਾ ਮੁਖਾਲਫ ਪਾਵਰਾਂ ਵਾਲਾ ਏ, ਫਿਰ ਵੀ ਮਾਯੂਸ ਨਾ ਹੋਇਆ ਕਰ, ਤੇਰੇ ਮੁਖਾਲਫ ਦੀਆਂ ਸਿਆਸੀ ਪਾਵਰਾਂ ਨੇ, ਮਾਯੂਸ ਨਾ ਹੋਇਆ ਕਰ, ਉਸ ਜ਼ਾਤ ਨਾਲ ਰਾਬਤਾ ਕਾਇਮ ਰੱਖਿਆ ਕਰ, ਉਸ ਜ਼ਾਤ ਨਾਲ ਰਾਬਤਾ ਰੱਖਿਆ ਕਰ ਜਿਹਦੇ ਨਾਲ ਦੀ ਤਾਕਤ ਵਾਲੀ ਜ਼ਾਤ ਕੋਈ। ਉਹ ਕੌਣ ਏ? ਔਖੇ ਵੇਲੇ ਨਬੀਆਂ ਨੇ ਅੱਲਾ ਨੂੰ ਪੁਕਾਰਿਆ, ਔਖੇ ਵੇਲੇ ਵਲੀਆਂ ਨੇ ਅੱਲਾ ਨੂੰ ਪੁਕਾਰਿਆ, ਔਖੇ ਵੇਲੇ ਨਬੀਆਂ ਨੇ ਅੱਲਾ ਨੂੰ ਪੁਕਾਰਿਆ, ਡੁੱਬੇ ਹੋਏ ਬੇੜਿਆਂ ਨੂੰ ਅੱਲਾ ਖੁਦ ਤਾਰਿਆ, ਰੱਬ ਦੇ ਕੁਰਾਨ ਉੱਤੇ ਨਜ਼ਰਾਂ ਜਮਾ, ਮੋਮਿਨਾ ਤੋਹੀਦ ਵਾਲਾ ਮਸਲਾ ਪਗਾ।
آؤ مسلمانوں توجہ فرماؤ، حقوق العباد کا مسئلہ عرض کر رہے ہیں. میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا نمازاں پڑھیاں سن، روزے رکھے سن، زکاتاں دتیاں سن، اللہ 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 بڑیاں لمیاں لمیاں تسمیاں کڑیاں سن، نا دنیا والے سمجھتے بڑا نیک بندہ ہے، لیکن لوگوں کندھے تے حقوق انہیں لے کے آ گیا، کسے نو گالیاں کڑیاں نجائز، کسے تے ہاتھ اٹھایا نجائز، کسے تے تہمتاں نجائز لائیاں، کسے دا خون نجائز بہایا، کسے دا مال کھادا، کسے دے زمین تے قبضہ کیتا ہے، نا ان حقوق العباد دے کیس اندر اللہ پاک دا نبی پاک نے فرمایا فاتوریہا فنار، نیکیاں تباہ ہو گئیں، عمل برباد ہو گئے، اور دنیا دے گناہ وی دیتے پائے گئے، اللہ میری توبہ الٹا کر کے دوزخ سٹیا گیا ہے. ایسے واتے لوگو، میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا آپس اندر پائی پائی بن کے ریا کرو، ایک دوسرے تے ظلم نہ کریا کرو، ایک دوسرے تے زیادتیاں نہ کریا کرو، ایک دوسرے دا مال نہ کھایا کرو، ایک دوسرے دی عزت نو پمال نہ کریا کرو. میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا انصر اخا کا، توجہ نبی پاک دی حدیث ہے، انصر اخا کا ظالما او مظلوما، ظالما او مظلوما، آپ نے فرمایا اپنے برادی مدد کریا کرو، ظالمے تے تامی کریا کرو، مظلومے تے تامی کریا کرو، توجہ ظالمے تے تامی برادی مدد کرو، جے مظلومے تے تامی مدد کرو. صحابہ نے عرض کیتا یا رسول اللہ جے مظلومے پھر تے مدد کرن دا حق بندا ہے نا، تے جے ظالم ہے تے پھر کیویں مدد کریے؟ اللہ اللہ، ظالم دا تے ہاتھ پکڑنا چاہیدا ہے، ظالم نو ظلم تو روکنا چاہیدا ہے، ظالم نو خدا دا خوف دلانا چاہیدا ہے. تسی فرما دیو مظلوم دا بھی ساتھ دیا کرو، ظالم دا بھی ساتھ دیا کرو، ظالم دی مدد کریا کرو. آپ نے فرمایا مظلوم نو مظلوم دا ساتھ دینا تے تم سمجھ آ گیا ہے، ظالم دا ساتھ کیویں دینا ہے؟ ظالم نو ظلم تو روکنا ہی ہوتا ساتھ دینا، ظالم نو ظلم تو روکنا اے انجی جی میں ہوتا ساتھ یہی ہے کہ ظالم نو ظلم تو روکو، انو اللہ پاک لو ڈراؤ، نہ ظلم کر، نہ زیادتیاں کر، نہ یتیمہ دا مال کھا، نہ کمزور دا مال کھا، نہ برا دا مال کھا، نہ پہن دا حصہ ضبط کر. اللہ اللہ اللہ، ایسے ظالم بندے نو ظلم تو منع کرنا نبی پاک نے فرمایا اے ظالم دی مدد. اللہ اکبر کبیرہ. پھر سنو میرے پاک نبی دے فرمانے عالی شان، اور اللہ پاک دا قرآن بھی سن دے جاؤ. مالک کبریا نے فرمایا یا ایھا الذین آمنوا لا یسخر قوم من قوم، کوئی قوم کسی قوم دا مذاق نہ اڑائے، کوئی قوم کسی دوسری قوم دا مذاق نہ اڑائے، اپنے آپ نو پھنے خاں نہ سمجھیا کرو، دوسرے نو ماڑا نہ سمجھیا کرو، اپنے آپ نو اچھی ذات نہ سمجھیا کرو، دوسرے نو کمزور ذات نہ سمجھیا کرو. اللہ اللہ اللہ، جویں تو اللہ پاک دی مخلوق ہے او بھی اللہ پاک دی مخلوق ہے، تو بھی مٹی دا بڑے ہے او بھی مٹی دا بڑے ہے، تو بھی آدم دا بیٹا ہے او بھی آدم دا بیٹا ہے. اللہ اللہ اللہ، نہ کسے دے قد کاڑ تے تنقید کریا کرو، نہ کسے دے چہرے تے تنقید کریا کرو. ہاں اے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی تعلیم امن پھیلان والی، اپنے دلاں چ اللہ دا ڈر پیدا کرو. کیویں ڈر پیدا کرو؟ لو سننا ذرا، جنہاں دے دلاں چ اللہ دا ڈر ہے، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اپنے صحابہ نے ایک بات سنائی، حبیب کبریا جناب محمد الرسول اللہ، پیار نال کہو ذرا صلی اللہ علیہ وسلم، کون میرے پاک نبی؟ جنہ دے بارے میں پیار نال کیا کرنا، قدرت دے شاہکار محمد. نبی پاک دے بارے محبت والے جملے میں تاں بول رہے ہیں، میری زبان تے سرکار دا نام آئے، ہر مومن درود پاک پڑھ لوے تاکہ تیرے میرے گناہاں دی بخشش دا اللہ ذریعہ بنا دے وے. قدرت دے شاہکار محمد صلی اللہ علیہ وسلم، دکھیاں دے غم خار محمد صلی اللہ علیہ وسلم، اجڑی پیسی اے کل خدائی، سونا آیا تے رونق آئی، کل عالم تے رحمت چھائی، بولو صلی اللہ
sallallahu alaihi wasallam allahu lala nasya kufr te shirk mukala char chufere hoya ujala aa gaya sone mukhde wala sallallahu بڑا پیارا جملہ حضرات توجہ فرماؤ ونڈیا جس نے پیار خزانہ میرے پاک نبی آئے اور لوگوں دشمنیاں مٹانے واسطے آئے میرے پاک نبی آئے محبت پھیلانے واسطے آئے میرے پاک نبی آئے نفرت مٹانے واسطے آئے میرے کملے والے آقا دنیا تے آئے محبت پھیلانے واسطے آئے اللہ اللہ ونڈیا جس نے پیار خزانہ مولیا جس نے سارا زمانہ اے خالد اسے دا پروانہ صلی اللہ علیہ وسلم اپنے اپنے کراندر انصاف قائم کرنا ہے عدل قائم کرنا ہے نہ انصافیاں نہیں کرنیاں ظلم زیادتیاں نہیں کرنیاں ایک سستیاں دو بہو دو نو آئیاں ایک پتیجی ہے دوسری خیرہ چوائیے پتیجی نال تے پیار کرے دوسری نوکرہ وانگ سارا دن کمل وے اے ظلم ہے اللہ اکبر کبیرہ اگر او بشاری نہیں بول دی اور شوالا رحمان تے سارا مندر ویخ رہے مسلمانوں سن لو اپنے کراندر بھی امن قائم کر نہیں اپنے گھر اندر بھی عدل تو کم لینا ہے انصاف تو کم لینا ہے ورنہ قیامت والا دن ہوئے گا عدل دا ویل عدل دیا کچہریاں قائم ہون گیاں اللہ پاک دے سامنے ایک ایک بات دا جواب دینا پئے گا ایک ایک زیادتی دا جواب دینا پئے گا لو جناب میرے پاک نبی نے فرمایا پہلے دور اندر نا دو مومن سن جنہ دے دل اچ اللہ دا ڈر اللہ سانو بھی اپنا ڈر نصیب فرمایا انہاں دوواں نے کاروبار کیتا لین دین کیتا ایک نے زمین ویچی دوسرے زمین خریدی توجہ ہے سب دی اے بات جو میں تو انہوں سنا رہے ہیں میری سرکار نے اپنے صحابہ نے سنائی حبیب کبریہ نے فرمایا خیر الورا نے فرمایا نجیر بطہا نے فرمایا انجم تاہا نے فرمایا مہر تدلہ نے فرمایا آپ نے فرمایا لوگوں ایک نے زمین بیچی دوسرے زمین خریدیے بیچن والے بیچڑی پیسے لے لے خیزر والے خریدی حل چلایا جدو حل چلایا تو جو حل چلایا نہ حل چلا دے ایک مٹکا نکلایا ہے مٹکا کیے اشرفیان دا پریا سونے دا پریا زمین نالوں بھی زیادہ قیمتی انہیں مٹکا چکیا او دے کار پہنچ گیا جدے کلو زمین خریدی سی ایماندار نے دسو جے پاکستان دے کسے بندے نو لب جے اینج سونا میں مٹکے دی بات نہیں کر رہا ایویں روپیے کی جنہ سونا لب جے کی خیال تقریر میں کرن رہا جی صاحب کی کرن رہے ہو اچھا آئے نے اچھا تو میں کہڑا چلے ہاں میں اکونی یارے ساڑھا آج سادہ پیار ہے آج سب آئی پیار واسطے نے اللہ پاک نے دانا قبول فرمائے اے جنی ویری سال چھ حاجتے جاندے عمرے تے جاندے اللہ تو انہوں بھی انہوں بھی بلائے کہہ دو آمین حضرات سنیے ذرا اللہ اکبر کبیرہ میرے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ آپ نے فرمایا جن نے زمین خریدی ہے نہ حل چلایا مٹکا نکلیا سونے دا پریا اشرفیاں دا پریا ہے انہیں مٹکا چکے ہو دے گھر پہنچ گیا ہے جا کے کہنے لگا دوستہ میں زمین خریدی اللہ اللہ جڑے پیسے ادا کیتے زمین دے ادا کیتے سن ابھی جو خزانہ نکلائے میں خزانے دا مالک نہیں تو خزانے دا مالک اللہ اللہ کہنے لگا یار گال سن میری میں جدو زمین ویچی سی نا او دے اندر کک آئے او بھی تیرا لک آئے او بھی تیرا میں زمین دے پیسے وٹ بیٹھا اللہ پاک نے تیرا نصیب بنایا ہے اللہ پاک نے تیرا مقدر بنایا ہے کہنے لگا یار میں پیسے زمین دے ادا کیتے سونے دے میں پیسے ادا نہیں کیتے قیامت والے دن جے اللہ پاک نے پوچھ لیا میں اللہ پاک نو کی جواب دیاں گا کو سمجھ آ رہی بات دعا کر اللہ انج دا ایمان دے دے وے اللہ انج دا ڈر دے دے وے او کہن لگا اچھا اے دا مطلب ہویا اپنے گلوں لا کے میرے گل پانا چاہنے اپنی جان چھڑانا چاہنے کدے ایسا نہ ہوئے قیامت والے دن اللہ پاک نے میرے کو پوچھ لیا بھی جدو تو زمین ویچی ہے نا اللہ تو زمین دے پیسے وٹ لے تو سونے دا کی لگنا سے میں اللہ پاک نو کی جواب دیاں گا اے چگڑا ہو رہے او کہندا سونا تیرا ہے او کہندا سونا تیرا ہے او کہندا مال تیرا ہے او کہندا مال میرا ہے پاکستان اندر میرے دی لڑائیاں او کہندا مکان میرا ہے او کہندا
مکان میرا ہے، وہ کہندا دکان میری ہے، وہ کہندا دکان میری۔ اللہ اللہ، حضرت شیخ القرآن مولانا محمد حسین شیخوپوری، اللہ انہاں دی قبر جنت دا باغ بنائے، فرمایا کردے سن، کل وارث دو وراثت دے آپس وچ لڑ دے، ویکھے میں گل ہتھوں بکی ایک دوجے نوں پھڑ دے، ویکھے میں۔ اللہ اللہ اللہ، ایک کی کہندا ہے، کہندا ہے او ٹوئے ٹبے تیرے نے، او پدر ترتی میری آ۔ دوسرا کی کہندا ہے، نہیں او ٹوئے ٹبے تیرے نے، او پدر ترتی میری آ۔ زمین دے پاسو آیا آوازاں، سن فقیر میاں اے تے دوویں وچ ہنیرے نے، نہ میں او دیاں نہ میں او دیاں، اے تے دوویں بندے میرے نے۔ آج میرے تے لڑ دے چھگڑ دے پھر دے، وہ کہندہ زمین میری، وہ کہندہ زمین میری۔ ایک وے لانے اینا دوواں زمین دے نیچے ہونے، زمین نے اوپر آ جانے۔ ایک ویلا ہونے اینوں زمین نے لکمہ بڑا لینے۔ مسلمانا یاد رکھیا کر، اللہ اکبر کبیرہ۔ وہ کہندہ زمین سونا تیرا ہے، وہ کہندہ نہیں تیرا ہے۔ ایک تیسرا مومن آ گیا، بولو تیسرا۔ تے جے ساڈی پولیس پہنچ جاندی، تیسرا مومن آ گیا۔ ہاں، وہ کہندا کی جھگڑا ہے؟ انہیں کہا، یار سونا نکلایا ہے، میں زمین خریدی ہے، میں پیسے زمین دے تارے، سونے دا میں پیسہ نہیں تاریا، میں سونا کیوں اپنے کر لے کے جاواں۔ وہ کہندا، یار گل سن میری، جدوں میں زمین ویچیے لکھ نکلے اے دا، ککھ نکلے دا، میں پیسے وڑ چکے ہاں۔ اے دوہاں جھگڑا ویکھیا، اے مومن بندہ سمجھ گیا، او دے اندر بھی ایمان بول رہے، اے دے اندر بھی ایمان بول رہے، پیسہ نہیں بولدا، ایمان پیا بولدا ہے۔ اللہ اللہ اللہ۔ کہن لگا، یار جی میں تہاڈا فیصلہ کر دیا، کیا میرا فیصلہ من لو گے؟ کہندے، کیوں نہیں تہاڈا فیصلہ مننا گے؟ اللہ اللہ اللہ، پر عدل تے فیصلہ کر، انصاف تے فیصلہ کر۔ دو بندے اپنی اپنی گل سنائی، کہندا اے دسو تہاڈی اولاد وی ہے جے؟ ایک فٹ بولیا، کہندا یار میری اکو بیٹی بیٹی ہے، میرے کول کنا، میرے کول کیڑے انی اولاد ہے، مینوں سر چ مارنا انہیں سونے نوں۔ اللہ جنہوں نے بیٹیاں دتیاں نصیب عطا کر دے، مقدر سونے بنا دے، جنہ کول بیٹے نہیں میرے مولا نیک بیٹے عطا کر دے۔ دوسرا بولیا، کہندا یار میرا کیڑا ویڑا پر ہے، اکو بیٹا ہی بیٹا میرے کول، میں نہ سونا کی کرنا ہے۔ مومن سمجھ گیا، دوویں ایمان والے نے، دوواں دے دلاں چ ایمان پیا بولدا ہے۔ کہن لگا، یار میرا فیصلہ منو گے؟ کہندے، جناب ضرور منانگے، انکار نہیں کرانگے، فیصلہ کرو انصاف تے مبنی۔ اللہ اللہ اللہ۔ کہندا، یار تیرے کول بیٹی ہے، تیرے کول بیٹا، تسی رشتہ کر لو، آپس اندر بھائی بھائی بن جاؤ، سونا نہ تو رکھ نہ تو رکھ، اپنی بیٹی بیٹے تے خرچ کر دیو۔ یا ایھا الذین آمنوا اتقوا اللہ حق تقاتہ ولا تموتن الا وانتم مسلمون۔ میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم دیاں بیویاں، اللہ اللہ اللہ، آپ دی بیوی حضرت صفیہ سلام اللہ علیہا رضی اللہ تعالیٰ، او لوگوں مومنہ دی ماں ہے، قد ذرا چھوٹا سی، آپ دیاں بیوی ہے، جک بیوی نے گلاں کردیاں کتے اشارہ کر چڑیا ہے، او لوگوں تنقیدی انداز اندر کہہ چڑیا ہے، اے دا قد کیڈا چھوٹا جیا ہے۔ میرے پاک نبی نو پتا چل گیا کہ قد تے تنقید کیتی ہے، آپ فرما دے نے، اتنا کوڑا جملہ بولے آئی، اتنا کسیلا جملہ بولے ہی، اتنا کڑوا جملہ بولے ہی، اگر تیرا جملہ دریا چھوڑ دیتا جائے، سمندر چ پا دیتا جائے، پانی کڑوا ہو جائے، نہ کسے تنج تنقید کریا کرو۔ یا ایھا الذین آمنوا لا یسخر قوم من قوم عسى ان یکونوا خیرا منہم۔ اللہ اکبر کبیرہ، ایتھے ہی بس نہیں، بلکہ اللہ پاک نے فرمایا، کسے دے نام نہ بگاڑیا کرو، کسے دے الٹے نام نہ رکھیا کرو، کسے دا نام خراب نہ کریا کرو، چغلیاں تے قیمتاں نہ کریا کرو، کسے دی غیر موجودگی اندر او دے بارے اندر بغض نہ پھیلایا کرو۔ اللہ اکبر کبیرہ۔ اے تعلیم ہے میرے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی، آپ صلی اللہ علیہ وسلم دا شوق ہے کہ قیامت والے دن میرا ہر امتی جنت جائے باوقار طریقے نال جائے۔ سبحان اللہ۔
فرمایا کتے ایسا نہ ہوئے تسی قیامت نو میدان حشر چاؤ کسے دے گلے اندر بکری لٹکائی کسے دے گلے اندر اونٹ لٹکایا کسے دے گلے اندر کوئی چیز لٹکائی کیوں اے تواڈے گلے اندر توک لٹکائے جان گے حقوق العباد دے جو دنیا تے ظلم کیتے جو دنیا تے زیادتیاں کیتی عمر بن عبدالعزیز دا نام سنے دعا کرو اللہ انج دا حکمران ساڈے پاکستان نو دے دے ہر پاکستانی رولا پاندے خاص کر فیصل آبادی جی ساری لما بند ہوئی پی ساری انڈسٹری بند ہوئی پی گیس نہیں ملتی بجلی نہیں ملتی بھی بندے دے پتر اسمبلیاں چ بھیجو تو بتی ملے نا اگلے دن نا کاغذات جمع پہ ہون ایک بڑا چوڑا ہو کے آیا ان افسر نے پوچھا سرکار تسی کدھر تشریف لے آ رہے ہو انہوں نے کہا پا جی ہاں بھی ایم این اے بننا ہے کی بننا ہے ایم این اے بننا ہے اچھا اچھا آ جاؤ نیشنل اچھا یہ دسو قرآن پاک کے کنے سپارے کہ 33 ਕਿੰਨੇ ਸਿਪਾਰੇ ਉਹ ਇੰਜ ਹੀ ਇਹ ਦੂਸਰਾ ਆ ਗਿਆ ਉਹ ਵੀ ਬੜਾ ਟਹਿਲਦਾ ਉਹਨੇ ਕਿਹਾ ਸਰਕਾਰ ਤੁਸੀਂ ਕਿੱਧਰ ਉਹਨੇ ਕਿਹਾ ਜਨਾਬ ਅਸਾਂ ਚਲੋ ਹੋਰ ਨਹੀਂ ਅਤੇ ਸੂਬਾਈ ਅਸੈਂਬਲੀ ਦਾ ਇਲੈਕਸ਼ਨ ਤਾਂ ਲੜਾਂਗੇ ਨਾ ਅੱਛਾ ਇਹ ਦੱਸੋ ਇਸ਼ਾ ਦੀਆਂ ਰਕਾਤਾਂ ਕਿੰਨੀਆਂ ਕਹਿੰਦਾ 19 ਇਹ ਚਿੜੀਆ ਘਰ ਦਾ ਮਾਲ ਅਸੈਂਬਲੀਆਂ 'ਚ ਬਿਠਾ ਛੱਡੇ ਹੈ ਹੁਣ ਕਹਿੰਦੇ ਜੀ ਬੱਤੀ ਨਹੀਂ ਮਿਲਦੀ ਗੈਸ ਨਹੀਂ ਮਿਲਦੀ ਬੱਤੀ ਗੈਸ ਕਿੱਥੋਂ ਮਿਲੇ ਕੋਈ ਬੰਦੇ ਦੇ ਪੁੱਤਰ ਅੱਗੇ ਭੇਜੋ ਨਾ اسلام دا پتا کوئی نہیں قرآن دا پتا کوئی نہیں حدیث دا پتا کوئی نہیں نبی پاک دے خاندان دا پتا کوئی نہیں او ایسے جڑے جنگلے وچ بند کر کے چڑیا کر چ رکھن والا مال او تو صحیح سملیاں پیچھے ہے آؤ تو ایک حکمران دی بات سناوا عمر بن عبدالعزیز رحمت اللہ علیہ فاروق اعظم دی نسل دی بات سنو ذرا رات دا ٹائم ہے دفتری کام پہ کردے نے چراغ جر رہے دیوا جر رہے تیل والا دیوا چراغ جر رہے مہمان آ گیا السلام علیکم یا امیر المومنین وعلیکم السلام انج ویکھیا مہمان ول کہ میرا ذاتی مہمان ہے فورن دیوا بجا چھڑیا فورن دیوا مہمان بڑا حیران ہو گیا پریشان ہو گیا حضرت جی کی معاملہ ہے لوگاں دے مہمان آن لوگ روشنیاں کر دے میں تہاڈا مہمان آیا تساں اگلا چراغ وی گل کر چھڑیا ہے تو سب پہلا دیوا بجا چڑیا پہلا چراغ بھی گل کر چڑیا ہے اللہ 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 لوگو مسلمان حکمران سینا اسلامی حکمران سینا اسلامی بادشاہ ہے میں صدقے جاوا قربان جاوا کہنے لگے دوستا ناراض ہونے والی کوئی ضرورت نہیں تو میرا ذاتی مہمان ہے جڑا دیوا جر رہا ہے یہ دے اندر تیل میرا ذاتی پیسے آدھا نہیں یہ بیت المال دا چراغ جر رہا ہے بیت المال دا تیل جر رہا ہے بیت المال دا پیسہ جر رہا ہے اللہ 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 جدو میں تیرا چہرہ کیا پہچانے آئے تو میرا ذاتی مہمان ہے تیروں میرے نال ذاتی طور تے کم میں دیوے اس واسطے بجایا ہے اللہ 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 کتے ایسا نہ ہوے گلاں سی اپنی ذاتی کر دے رہیے تیل قوم دا جلدا رہے قوم دا بیت المال دا تیل جلدا رہے اور قیامت والا دن ہوے عمر بن عبدالعزیز نو اس تیل دا حساب نہ دینا پے جائے ہن میں اپنے پیسیاں دا تیل لے آواں گا پھر دیوا جلا کے تیرے نال پیار دیاں گلاں کراں گا سبحان اللہ اے لوگ نے جنہاں دی نس نس اندر اللہ اللہ پاک دا ڈر پریا ہے اللہ پاک دا خوف پریا ہے میں صدقے جاواں قربان جاواں قد افلح من تزکا وذکر اسم ربی فصلا مالک کائنات نے فرمایا جنہ اپنے آپ نو پاک صاف کر لے کامیاب ہو گئے فلاؤ کامرانیاں پا گئے اللہ اکبر کبیرہ سن دیا ہوں مسلمانوں سن دیا ہوں آخری باتاں تیان نہ سنوا لیا محبت نہ سنوا لیا خراسان دا بہت بڑا رئیس آدمی جنہوں اللہ پاک نے بڑیوں دولتاں تا کی دیا بڑا مالو منعنا تا کیتا ہے ان اعلان کیتا میں نوکر چاہیدہ ہے مالی چاہیدہ ہے باقمہ چاہیدہ ہے تجربہ کارتے دیاندار بندہ چاہیدہ ہے اللہ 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 بڑی دیر گزر گئی اس باقبان دی تلاش اندر آخر کار ایک بندہ مل گیا نوجوان ملیا جیدہ نام مبارک اللہ اکبر کبیرہ آمنا سامنا ہویا گلنا باتا ہویا کی ڈیوٹی ہے جناب اے میرا باغ دی باقبانی کر یہ دی راکھی کرنی ہے یہ دا خیال کرنے وقت تے پانی دینے وقت تے دی صفائی کرنی ہے گوڑی چوکی ہر چیز دا خیال کرنے اے تنو مرا ہاتھ مل گیا ہے سہولتہ مل گیا ہے گل ہو گئی لو جناب اے مبارک باغ اندر ڈیوٹی کر رہے سال گزر گیا دو سال گزر گئے تین سال گزر گئے ڈیوٹیاں دے رہے ہیں باغ بانی کر رہے ہیں ایک دنے دے بڑے وی آئی پی مہمان آئے اس رئیس دے مہمان آئے
ਕਹਿੰਦਾ ਚਲੋ ਅੱਜ ਸਾਡੇ ਬਾਗ 'ਚ ਚਲੋ ਤੁਹਾਨੂੰ ਸੈਰ ਕਰਾਈਏ। ਬਾਗ 'ਚ ਆ ਗਏ, ਬੈਠ ਗਏ। ਉਹ ਮੁਬਾਰਕ ਅੱਛੇ ਅੱਛੇ ਫਲ ਲੈ ਕੇ ਆਓ, ਮੇਰੇ ਮਹਿਮਾਨ ਆਏ। ਉਹਨੇ ਫਲ ਤੋੜੇ ਕਿੰਜ ਦੇ, ਜਿਹੜੇ ਰੰਗ ਦੇ ਸੋਹਣੇ ਸੋਹਣੇ ਮਹਿਸੂਸ ਹੋਏ ਨਾ, ਉਹ ਤੋੜ ਕੇ ਲਿਆਉਂਦੇ। ਅਨਾਰ ਤੋੜ ਕੇ ਲਿਆਉਂਦੇ, ਮੌਸਮੀ ਫਲ ਲੈ ਕੇ ਆਇਆ, ਖਾਣੇ ਸ਼ੁਰੂ ਕੀਤੇ, ਖੱਟਾ, ਦੂਸਰਾ ਵੀ ਖੱਟਾ, ਤੀਸਰਾ ਵੀ ਖੱਟਾ। ਉਹ ਮੁਬਾਰਕ ਇੰਨੀ ਦੇਰ ਹੋ ਗਈ ਬਾਗ 'ਚ ਕੰਮ ਕਰਦੇ ਆ, ਉਹ ਚੱਲਿਆ, ਤੈਨੂੰ ਇਹ ਨਹੀਂ ਪਤਾ ਲੱਗਿਆ ਖੱਟੇ ਤੋੜ ਕੇ ਲਿਆਉਂਦੀ, ਚੱਲ ਦੁਬਾਰਾ ਲੈ ਕੇ ਆ। ਇਹਨੇ ਤੀਸਰੀ ਵਾਰ ਫਲ ਲਿਆਉਂਦੇ, ਦੂਸਰੀ ਵਾਰ ਲਿਆਉਂਦੇ ਖੱਟੇ, ਫਿਰ ਤੀਸਰੀ ਵਾਰ ਲਿਆਉਂਦੇ ਉਹ ਵੀ ਖੱਟੇ। ਬੜਾ ਹੈਰਾਨ ਹੋਇਆ, ਇੰਨਾ ਅਰਸਾ ਹੋ ਗਿਆ ਬਾਗ 'ਚ ਕੰਮ ਕਰਦਿਆਂ, ਤੈਨੂੰ ਖੱਟੇ ਮਿੱਠੇ ਦੀ ਪਹਿਚਾਣ ਵੀ ਕੋਈ ਨਹੀਂ, ਐਡਾ ਨਿਕੰਮਾ ਮਾਲੀ ਰੱਖ ਬੈਠਾ, ਐਡਾ ਨਿਕੰਮਾ ਮੈਂ ਬਾਗਬਾਨ ਰੱਖ ਬੈਠਾ। ਇਹਨੇ ਦੋ ਚਾਰ ਸਰਦੀ ਗਰਮੀ ਦੀਆਂ ਗੱਲਾਂ ਕੀਤੀਆਂ। ਮੁਬਾਰਕ ਕਹਿੰਦਾ, ਜਨਾਬ ਐਵੇਂ ਨਾਰਾਜ਼ ਨਾ ਹੋ, ਪਹਿਲੇ ਮੈਨੂੰ ਇਹ ਦੱਸੋ ਕਿ ਅੱਜ ਤੱਕ ਮੇਰੀ ਡਿਊਟੀ ਅੰਦਰ ਕੋਈ ਕੁਤਾਹੀ ਨਜ਼ਰ ਆਈ? ਜੀ ਕੋਈ ਨਹੀਂ। ਕੋਈ ਗਫਲਤ ਤੋਂ ਮੈਂ ਕੰਮ ਲਿਆ? ਜੀ ਕੋਈ ਨਹੀਂ। ਕਿਆ ਮੈਂ ਟਾਈਮ 'ਤੇ ਪਾਣੀ ਨਹੀਂ ਲਾਇਆ? ਜੀ ਬਿਲਕੁਲ ਲਾਏ। ਕਿਆ ਮੈਂ ਗੋਡੀਆਂ ਨਹੀਂ ਕੀਤੀਆਂ? ਜੀ ਬਿਲਕੁਲ ਕੀਤੀਆਂ ਨੇ। ਕਹਿਣ ਲੱਗਾ, ਫਿਰ ਇਹ ਦੱਸ, ਜਦੋਂ ਮੈਨੂੰ ਬਾਗ ਦੇ ਅੰਦਰ ਰੱਖਿਆ, ਨੌਕਰੀ ਰੱਖਿਆਈ ਨਾ, ਅੱਲਾਹੁ ਅੱਲਾਹ ਅੱਲਾਹ, ਇੱਕ ਗੱਲ ਦਾ ਜਵਾਬ ਦੇ, ਮੈਨੂੰ ਆਪਣੇ ਬਾਗ ਦਾ ਰਾਖਾ ਰੱਖਿਆ ਸੀ ਕਿ ਚਾਖਾ ਰੱਖਿਆ? ਰਾਖਾ ਰੱਖਿਆ ਕਿ ਚਾਖਾ ਰੱਖਿਆ? ਉਹਨੇ ਕਿਹਾ ਰਾਖਾ। ਉਹਨੇ ਕਿਹਾ ਰਾਖੇ ਦਾ ਕੰਮ ਰਾਖੀ ਕਰਨਾ, ਅੱਜ ਤੱਕ ਤੇਰੇ ਬਾਗ ਦੀ ਰਾਖੀ ਕੀਤੀ ਹੈ, ਤੇਰੇ ਬਾਗ ਦੀ ਚਾਖੀ ਨਹੀਂ ਉਹਨੇ ਕੀਤੀ ਅੱਜ ਤੱਕ। ਕਿਉਂ? ਹਰ ਵਕਤ ਮੇਰੇ ਜ਼ਿਹਨ ਅੰਦਰ ਇਹ ਬਾਤ ਰਹਿੰਦੀ ਸੀ, ਅਗਰ ਮੇਰੇ ਬਾਗ ਦਾ ਮਾਲਕ ਨਹੀਂ ਵੇਖ ਰਿਹਾ, ਅਰਸ਼ਾਂ ਵਾਲਾ ਸੋਹਣਾ ਖਾਲਕ ਤੇ ਵੇਖ ਰਿਹਾ ਹੈ, ਅਗਰ ਬਾਗ ਵਾਲਾ ਨਹੀਂ ਵੇਖ ਰਿਹਾ, ਅਰਸ਼ਾਂ ਵਾਲਾ ਤੇ ਵੇਖ ਰਿਹਾ ਹੈ, ਜਿਸ ਮਾਲਕ ਦਾ ਐਲਾਨ ਹੈ, ਯਾ ਅਯੂਹੱਲਜ਼ੀਨਾ ਆਮਨੂ ਤਕੁੱਲਾਹ ਹੱਕ ਤੁਕਾਤੀ ਵਲਾ ਤਮੂਤੁਨਾ ਇਲਾ وَأَنْتُمْ مُسْلِمُونَ اے ایمان والو اللہ تو ڈر جاؤ انج ڈرو جویں ڈرن دا حق بندا ہے موت آئے تے اسلام تے موت آئے جدوں دنیا تو جاؤ کامل مسلمان بن کے جاؤ اللہ اکبر کبیرہ او مسلمانو اللہ پاک دا ڈر تے خوف ہوئے گا حقوق العباد دا خیال ہوئے گا پھر کسے تے ظلم نہیں کرو گے کسے تے زیادتی نہیں کرو گے نبی پاک نے پڑوسیاں دے بارے فرمایا آپ صلی اللہ علیہ وسلم نے تین قسمیں اٹھائیاں توجہ تین قسمیں اٹھائیاں واللہ لا یؤمن واللہ لا يؤمن والله لا يؤمن اللہ دی قسم او بندہ مومن نہیں اللہ دی قسم او بندہ مومن نہیں اللہ دی قسم او بندہ ایمان والا نہیں صحابہ نے نبی پاک دی تین قسمیں سنیا حیران ہو گئے اللہ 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 صحابہ حیران ہو گئے پتہ نہیں وہ کیڑا بد نصیب بندہ ہے جدے بارے نبی پاک نے تین قسمیں اٹھا کے فرمایا او بے ایمان بندہ ہے او ایمان تو خالی بندہ ہے او ایمان تو محروم بندہ ہے اللہ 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 آقا جی فرماؤ نا کیڑا بد نصیب ظالم جدے بارے جناب نے قسم اٹھا کے فرمایا واللہ لا یؤمن اللہ دی قسم او بندہ مومن نہیں آپ نے فرمایا الذی لا یامن جارہ بوائکی او بندہ کتی طور تے مومن نہیں ہو سکدا جدے کول او دا پڑوسی تنگ ہے او دا ہمسایا تنگ ہے اللہ اکبر ਕਬੀਰਾ ਗੁਆਂਢੀਆਂ ਤੇ ਜ਼ੁਲਮ ਕਰਨ ਵਾਲਾ ਗੁਆਂਢੀਆਂ ਨਾਲ ਜ਼ਿਆਦਤੀਆਂ ਕਰਨ ਵਾਲਾ ਗੁਆਂਢੀਆਂ ਨੂੰ ਪਰੇਸ਼ਾਨ ਕਰਨ ਵਾਲਾ ਪੜੋਸੀਆਂ ਨੂੰ ਦੁੱਖ ਪਹੁੰਚਾਉਣ ਵਾਲਾ ਪੜੋਸੀ ਦੁਕਾਨ ਦਾ ਹੋਵੇ ਤਾਂ ਪੜੋਸੀ ਮਕਾਨ ਦਾ ਹੋਵੇ ਤਾਂ ਆਪ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਜਿਹੜਾ ਗੁਆਂਢੀਆਂ ਨੂੰ ਤੰਗ ਕਰਦਾ ਹੈ ਪੜੋਸੀਆਂ ਤੇ ਜ਼ੁਲਮ ਕਰਦਾ ਹੈ ਐਸਾ ਬੰਦਾ ਕਦੇ ਵੀ ਮੂਮਿਨ ਨਹੀਂ ਜੇ ਬਣ ਸਕਦਾ ਅੱਲਾਹ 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 ਮਰ ਜਾਣਾ ਹੀ ਮਣਾ ਮੂੰਹ ਮਿੱਟੀ ਥੱਲੇ ਆ ਜਾਣਾ ਹੀ ਫਿਰ ਨਾ ਜ਼ੁਲਮ ਜ਼ਿਆਦਤੀਆਂ ਕਰਿਆ ਕਰ ਅੱਲਾਹ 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 ਇਸ ਵਾਰੇ ਤੇ ਦਾਵਤ ਦੇਣ ਵਾਲਾ ਦਾਵਤ ਦੇ ਰਿਹਾ ਹੈ ਕਬਰ ਨੂੰ ਉੜੀ ਕਾਨਤ ਰਹਿੰਦੀਆਂ ਨੇ ਤੇਰੀਆਂ ਮੌਤ ਨਿਤ ਘਰ ਤੇਰੇ ਮਾਰਦੀ ਏ ਫੇਰੀਆਂ ਕਬਰ ਨੂੰ ਉੜੀ ਕਾਨਤ ਰਹਿੰਦੀਆਂ ਨੇ ਤੇਰੀਆਂ ਮੌਤ ਨਿਤ ਘਰ ਤੇਰੇ ਮਾਰਦੀ ਏ ਫੇਰੀਆਂ ਕੱਲਾ ਇੱਥੇ ਆਇਆ ਏ ਤੇ ਕੱਲੇ ਟੁਰ ਜਾਣਾ ਈ ਕੱਲਾ ਇੱਥੇ ਆਇਆ ਏ ਤੇ ਕੱਲੇ ਟੁਰ ਜਾਣਾ ਈ ਤੀਆਂ ਪੁੱਤਾਂ ਤੇਰਿਆਂ ਨਹੀਂ ਓ
ਨਾਲ ਤੇਰੇ ਜਾਣਾ ਈ ਧੀਆਂ ਪੁੱਤਾਂ ਤੇਰਿਆਂ ਨਹੀਂ ਓ ਨਾਲ ਤੇਰੇ ਜਾਣਾ ਈ ਓ ਜਿੰਨਾ ਲਈ ਤੂੰ ਰਾਤ ਦਿਨ ਕਰੇ ਹੇਰਾ ਫੇਰੀਆਂ ਜਿੰਨਾ ਲਈ ਤੂੰ ਰਾਤ ਦਿਨ ਕਰੇ ਹੇਰਾ ਫੇਰੀਆਂ ਕਬਰ ਨੂੰ ਉੜੀਕਾਂ ਬੰਦਿਆ ਰਹਿੰਦੀਆਂ ਨੇ ਤੇਰੀਆਂ ਮੌਤ ਨਿਤ ਕਰ ਤੇਰੀ ਮਾਰਦੀ ਏ ਫੇਰੀਆਂ ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਕਬੀਰਾ ਆਓ ਮੁਸਲਮਾਨੋ ਮਾਣਕਾਂ ਨੂੰ ਕਰਨਾ ਏ ਹੁਸਨ ਤੇ ਜਵਾਨੀ ਦਾ ਮਾਣਕਾਂ ਨੂੰ ਕਰਨਾ ਏ ਹੁਸਨ ਤੇ ਜਵਾਨੀ ਕਿਸੇ ਨੂੰ ਮਾਣ ਮੇਰਾ ਪੁਲਿਸ ਨਾਲ ਬੜਾ ਤਾਲਕ ਕਿਸੇ ਨੂੰ ਮਾਣ ਮੇਰਾ ਐਮਪੀ ਨਾਲ ਬੜਾ ਤਾਲਕ ਕਿਸੇ ਨੂੰ ਮਾਣ ਮੇਰਾ ਐਮਐਲਏ ਨਾਲ ਬੜਾ ਤਾਲਕ ਅੱਲਾਹੁ ਅੱਲਾਹ ਇਹਨਾਂ ਮਾਣਾਂ ਤੇ ਜ਼ੁਲਮ ਜ਼ਿਆਤੀਆਂ ਨਾ ਕਰਿਆ ਕਰ ਉਹ ਮਾਣ ਤੋੜਨੇ ਵੀ ਜਾਣਦਾ ਏ ਅੱਲਾਹੁ ਅੱਲਾਹ ਮਾਣ ਕਾਨੂੰ ਕਰਨਾ ਏ ਹੁਸਨ ਤੇ ਜਵਾਨੀ ਦਾ ਜ਼ਿੰਦਗੀ ਏ ਤੇਰੀ ਬੰਦਿਆ ਜਿਵੇਂ ਬੁਲਬੁਲ ਏ ਪਾਣੀ ਦਾ ਤੇਰੀਆਂ ਤੇ ਬੰਦਿਆ ਏ ਸਾਵਾਂ ਵੀ ਨੀ ਤੇਰੀਆਂ ਕਬਰ ਨੂੰ ਉੜੀਕਾਂ ਨਿਤ ਰਹਿੰਦੀਆਂ ਨੇ ਤੇਰੀਆਂ ਆਪਣੇ ਦਿਲ ਅੰਦਰ ਅੱਲਾਹ ਦਾ ਡਰ ਪੈਦਾ ਕਰ ਗੁਜਰਾਂ ਵਾਲੇ ਦੇ ਇਲਾਕੇ ਨਾ ਬੰਦਾ ਬੜਾ ਜ਼ਾਲਮ ਕਿਸਮ ਦਾ ਬੜੇ ਪਲਾਟਾਂ ਤੇ ਕਬਜ਼ੇ ਕੀਤੇ ਮਕਾਨਾਂ ਤੇ ਕਬਜ਼ੇ ਕਮਜ਼ੋਰ ਬੰਦਾ ਵੇਖਿਆ ਵਕੀਲਾਂ ਨਾਲ ਯਾਰੀ ਤਹਿਸੀਲਦਾਰਾਂ ਨਾਲ ਬੜੇ ਤਾਲੁਕਾਤ ਬਦਮਾਸ਼ਾਂ ਨਾਲ ਬੜੀਆਂ ਯਾਰੀਆਂ ਜਿਹਦਾ ਦਿਲ ਕੀਤਾ ਕਬਜ਼ਾ ਕਰ ਲਿਆ ਇੱਕ ਬੰਦਾ ਉਹਦੇ ਪਲਾਟ 'ਤੇ ਕਬਜ਼ਾ ਕਰ ਲਿਆ ਕੇਸ ਲੜਦਾ ਰਿਹਾ ਵਿਚਾਰਾ ਉਹ ਗਰੀਬ ਆਦਮੀ ਹੰਭ ਹਾਰ ਕੇ ਬਹਿ ਗਿਆ ਵੀ ਉਹਨੇ ਤਾਂ ਮੇਰਾ ਪਲਾਟ ਨਹੀਂ ਜਿੰਨੇ ਮੇਰੇ ਉੱਤੇ ਲੱਗ ਜਾਣੇ ਨੇ ਚਲੋ ਜ਼ਾਲਮ ਅੱਲਾਹ ਕੋਲੋਂ ਪਾਏਗਾ ਆਪੇ ਅੱਲਾਹ ਪੁੱਛ ਲਏਗਾ ਆਰਾਮ ਨਾਲ ਘਰ ਬਹਿ ਗਿਆ ਜਿਹਨੇ ਕਬਜ਼ਾ ਕੀਤਾ ਸੀ ਨਾ ਇੱਕ ਦਿਨ ਐਸਾ ਆਇਆ ਕਿਸੇ ਮਸਜਿਦ 'ਚੋਂ ਕੋਈ ਕੁਰਾਨ ਦੀ ਆਵਾਜ਼ ਆਈ ਕੋਈ ਦਰਸੇ ਕੁਰਾਨ ਦੀ ਆਵਾਜ਼ ਆਈ ਕੋਈ ਖੁਤਬੇ ਦੀ ਆਵਾਜ਼ ਸੁਣੀ ਬਸ ਦਿਲ 'ਤੇ ਚੋਟ ਲੱਗ ਗਈ ਅੱਲਾਹ ਦੇ ਘਰ ਆ ਗਿਆ ਬਿਆਨ ਸੁਣਿਆ ਕੁਰਾਨ ਸੁਣਿਆ ਵਜ਼ੂ ਕਰਕੇ ਨਫਲ ਨੀਤ ਕੇ ਅੱਲਾਹ ਕੋਲੋਂ ਮਾਫੀਆਂ ਮੰਗੀਆਂ ਯਾ ਅੱਲਾਹ ਜ਼ੁਲਮ ਕਰ ਬੈਠਾ ਸਿਆਤੀਆਂ ਸਿੱਧਾ ਕਰ ਗਿਆ ਉਸ ਪਲਾਟ ਦੀ ਰਜਿਸਟਰੀ ਕੱਢੀ ਕਾਗਜ਼ ਕੱਢੇ ਉਹਦੇ ਘਰ ਚਲਾ ਗਿਆ ਕੁੰਡਾ ਖੜਕਾਇਆ ਉਹ ਗਰੀਬ ਆਦਮੀ ਬਾਹਰ ਨਿਕਲ ਕੇ ਵੇਖ ਕੇ ਡਰ ਗਿਆ ਉਹਨੇ ਕਿਹਾ ਅੱਗੇ ਬੇਈਮਾਨ ਪਲਾਟ 'ਤੇ ਕਬਜ਼ਾ ਕਰ ਗਏ ਅਤੇ ਹੁਣ ਮੇਰੀ ਕੁੱਲੀ ਵੀ ਖੋਣ ਆ ਗਏ ਪਤਾ ਨਹੀਂ ਹੁਣ ਮੇਰੇ ਨਾਲ ਕੀ ਕਰੇਗਾ ਕਹਿੰਦਾ ਯਾਰ ਬੈਠਕ ਖੋਲ ਤੇਰਾ ਕੰਮ ਹੈ ਉਹਨੇ ਅੰਦਰ ਬਿਠਾਇਆ ਅੰਦਰ ਜਾ ਕੇ ਰੋਣ ਲੱਗ ਪਿਆ ਕਹਿੰਦਾ ਯਾਰ ਗੱਲ ਸੁਣ ਮੇਰੀ ਪਛਾਣ ਤੇ ਤੂੰ ਮੈਨੂੰ ਲਿਆ ਹੀ ਹੋਣਾ ਹੈ ਕਹਿੰਦਾ ਭਾਅ ਜੀ ਪਛਾਣਨਾ ਕੀ ਮੈਂ ਤਾਂ ਉਂਝ ਡਰੀ ਜਾਂਦਾ ਵੀ ਅੱਗੇ ਤੁਸੀਂ ਮੇਰਾ ਪਲਾਟ ਖੋਲਿਆ ਸੀ ਹੁਣ ਮੇਰੀ ਆਪ ਬੱਚਿਆਂ ਦੇ ਸਰ ਲੁਕਾਉਣ ਦੀ ਜਗ੍ਹਾ ਕੁੱਲੀ ਬਣਾਈ ਇਹ ਮਕਾਨ 'ਤੇ ਵੀ ਕਬਜ਼ਾ ਕਰਨ ਆ ਗਏ ਮੈਂ ਤਾਂ ਡਰਨ ਡਿਆ ਉਹਨੇ ਕਿਹਾ ਡਰਨ ਦੀ ਜ਼ਰੂਰਤ ਨਹੀਂ ਤੂੰ ਕਿਉਂ ਡਰਨਾ ਮੈਂ ਜੋ ਡਰ ਗਿਆ ਤੂੰ ਨਾ ਡਰ ਮੈਂ ਡਰ ਗਿਆ ਜ਼ੁਲਮ ਮੈਂ ਕੀਤੇ ਜ਼ਿਆਤੀਆਂ ਮੈਂ ਕੀਤੀਆਂ ਮੈਂ ਡਰ ਗਿਆ ਕਹਿੰਦਾ ਇਹ ਪਕੜ ਜਦੋਂ ਤੇਰੇ ਮਕਾਨ 'ਤੇ ਪਲਾਟ 'ਤੇ ਕਬਜ਼ਾ ਕੀਤਾ ਸੀ ਉਦੋਂ ਲੱਖ ਦੇ ਕਰੀਬ 2-4 ਲੱਖ ਦੇ ਕਰੀਬ ਹੋਏਗਾ ਅੱਜ ਤੇਰਾ ਪਲਾਟ ਕਰੋੜ ਦੇ ਕਰੀਬ ਪਹੁੰਚਣ ਵਾਲਾ ਏ ਮੇਰੇ ਦਿਲ 'ਚ ਅੱਲਾਹ ਦਾ ਡਰ ਆ ਗਿਆ ਕਿਤੇ ਬਦਦੁਆ ਨਾ ਦੇ ਦੀ ਕਿਆਮਤ ਮੇਰੀ ਬਰਬਾਦ ਨਾ ਹੋ ਜਾਏ ਆਪਣੀ ਰਜਿਸਟਰੀ ਪਕੜ ਆਪਣੇ ਮਕਾਨ 'ਤੇ ਕਬਜ਼ਾ ਕਰ ਜਾ ਕੇ ਉਹ ਪਲਾਟ ਅੱਜ ਤੋਂ ਬਾਅਦ ਤੇਰਾ ਏ ਮੇਰੇ ਹੱਕ ਦੁਆ ਕਰਦੀ ਕਿ ਅੱਲਾਹ ਮੇਰੇ ਗੁਨਾਹ 'ਤੇ ਪਾਪ ਮਾਫ਼ ਕਰ ਦੇਵੇ ਜਦੋਂ ਦਿਲਾਂ 'ਚ ਅੱਲਾਹ ਦਾ ਡਰ ਅਤੇ ਖੌਫ ਆ ਜਾਏ ਜਦੋਂ ਦਿਲ ਦੁਨੀਆ ਦੀ ਬੇਸਵਾਤੀ 'ਤੇ ਯਕੀਨ ਆ ਜਾਏ ਕਿ ਦੁਨੀਆ ਨੇ ਹਮੇਸ਼ਾ ਨਹੀਂ ਰਹਿਣਾ ਫਿਰ ਲੋਕੋ ਅੱਲਾਹ ਜ਼ੁਲ ਜਲਾਲ ਇੰਝ ਰਸਤੇ ਬਣਾ ਦਿੰਦਾ ਏ ਅਤੇ ਜਦੋਂ ਬੰਦਾ ਵਹਿਸ਼ੀ ਹੋ ਜਾਏ ਦਰਿੰਦਾ ਬਣ ਜਾਏ ਦੋ ਭਾਈ ਸਨ ਕਾਰੋਬਾਰ ਇਕੱਠਾ ਜ਼ਮੀਨ ਇਕੱਠੀ ਆਖਰੀ ਵਾਰ ਕਾਰੋਬਾਰ ਇਕੱਠਾ ਜ਼ਮੀਨਦਾਰਾ ਇਕੱਠਾ ਇੱਕ ਫੌਤ ਹੋ ਗਿਆ ਜਦੋਂ ਫੌਤ ਹੋਇਆ ਦੂਸਰੇ ਦਿਲ ਖਿਆਲ ਆਇਆ ਚਲੋ ਭਰਾ ਤਾਂ ਮਰ ਗਿਆ ਏ ਭਰਜਾਈ ਨਾਲ ਬਣਦੀ ਨਹੀਂ ਇੱਕ ਭਤੀਜਾ ਏ ਇਹਦਾ ਕੋਈ ਹਿਸਾਬ ਕਿਤਾਬ ਲਾਈਏ ਤਾਂ ਸਾਰੀ ਜ਼ਮੀਨ 'ਤੇ ਕਬਜ਼ਾ ਕਰਨੇ ਸਾਰੀ ਜ਼ਮੀਨ 'ਤੇ ਮੇਰਾ ਬੇਟਾ ਬਹੁਤ ਬੜਾ ਰਈਸ ਬਣੇਗਾ ਜ਼ਿਮੀਂਦਾਰ ਬਣੇਗਾ ਭਾਈ ਫੌਤ ਹੋ ਗਿਆ ਪਰਜਾਈ ਨਾਲ ਇਖਤਲਾਫ ਚੱਲਦਾ ਏ ਇਸੇ ਦੌਰਾਨ ਪਤਾ ਕੀ ਕੀਤਾ ਇੱਕ ਦਿਨ ਸ਼ਹਿਰ ਗਿਆ ਸਰਦੀ ਦਾ ਮੌਸਮ ਸੀ ਅਤੇ ਗਜਰੇਲੇ ਦਾ ਮੌਸਮ ਦੇਸੀ ਘਿਓ ਦਾ ਗਜਰੇਲਾ ਲਿਆਇਆ ਵਿੱਚ ਜ਼ਹਿਰ ਦੀਆਂ ਗੋਲੀਆਂ ਮਿਲਾਈਆਂ ਜ਼ਹਿਰ ਮਿਲਾ ਕੇ ਆਪਣੇ ਯਤੀਮ ਭਤੀਜੇ ਨੂੰ ਬੁਲਾ ਕੇ ਕਹਿੰਦਾ ਪੁੱਤਰ ਤੇਰੇ ਵਾਸਤੇ ਅੱਜ ਮੈਂ ਨਾ ਬੜਾ ਸ਼ਾਨਦਾਰ ਗਜਰੇਲਾ ਲਿਆ ਅਤੇ ਜਾ ਮੇਰਾ ਬੱਚਾ ਇਕੱਲਾ ਜਾ ਅੰਦਰ ਜਾ ਕੇ ਖਾ ਉਹ ਕਿਹਨੂੰ ਕਹਿ ਰਿਹਾ ਸੀ ਬੋਲੋ ਤਾਂ ਸਹੀ ਅਤੇ ਪਿੱਛੇ ਖੜਾ ਬੇਟਾ ਸੁਣ ਰਿਹਾ ਸੀ ਉਹਦੇ ਦਿਲ 'ਚ ਖਿਆਲ ਆਇਆ ਵੀ ਅੱਬੂ ਬੜਾ ਜ਼ਾਲਮ ਏ ਬੇਟਾ ਮੈਂ ਹਾਂ ਅਤੇ ਗਜਰੇਲੇ ਨਹੀਂ ਸਮਝ ਆਈ ਬੇਟਾ ਮੈਂ ਹਾਂ ਅਤੇ ਗਜਰੇਲੇ ਕਿਹਨੂੰ ਖਾਂਦਾ
ਉਹਨੇ ਇੰਜ ਕੀਤਾ ਵੀ ਕਜ਼ਮ ਦੇ ਪਹੁੰਚਣ ਤੋਂ ਪਹਿਲਾਂ ਹੀ ਅੱਖ ਬਚਾਈ ਅਤੇ ਕਮਰੇ ਹੀ ਪਹੁੰਚ ਗਿਆ। ਚਮਚੀ ਪਕੜੀ ਅਤੇ ਗਜਰੇਲਾ ਖਾਣਾ, ਇੱਕ ਮਿੰਟ ਨਹੀਂ ਗੁਜ਼ਰਿਆ ਮੱਛਲੀ ਵਾਂਗ ਤੜਫਣ ਲੱਗ ਪਿਆ, ਮੂੰਹ ਚੋਂ ਚੱਗ ਜਾ ਰਹੀ, ਅੱਖੀਆਂ ਚੋਂ ਖੂਨ ਜਾ ਰਹੀ, ਜਿਗਰ ਫਟ ਗਿਆ, ਅੰਦਰ ਦਾ ਸਾਰਾ ਸਿਸਟਮ ਤਬਾਹ ਹੋ ਗਿਆ। ਨਾਲੇ ਰੋ ਰਿਹਾ, ਨਾਲੇ ਚੀਖਾਂ ਮਾਰਦਾ ਹੈ, ਹਾਏ ਅੱਬੂ ਮੈਂ ਮਰ ਗਿਆ, ਹਾਏ ਬਾਬਾ ਮੈਂ ਮਰ ਗਿਆ, ਹਾਏ ਅੱਬੂ ਮੈਂ ਮਰ ਗਿਆ, ਹਾਏ ਬਾਬਾ ਮੈਂ ਮਰ ਗਿਆ। ਦੌੜਿਆ ਦੌੜਿਆ ਅੰਦਰ ਗਿਆ, ਜਾ ਕੇ ਵੇਖਿਆ ਹੈ ਉਹ ਲੋਕ, ਉਹ ਜਿਗਰ ਦਾ ਟੁਕੜਾ ਬੇਟਾ, ਕਲੋਤਾ ਬੇਟਾ, ਕੋਈ ਦੋ ਚਾਰ ਨਹੀਂ, ਇੱਕੋ ਹੀ ਬੇਟਾ ਹੈ, ਦਮ ਤੋੜ ਰਿਹਾ ਹੈ, ਮੱਛਰੀ ਵਾਂਗ ਤੜਫ ਰਿਹਾ ਹੈ। ਅੱਲਾਹ ਅੱਲਾਹ ਅੱਲਾਹ, ਇਹ ਜ਼ਾਲਮ ਦੀਆਂ ਚੀਖਾਂ ਨਿਕਲ ਗਈਆਂ। ਨਾਲੇ ਰੋਂਦਾ, ਨਾਲੇ ਕਹਿੰਦਾ ਉਹ ਲੋਕੋ ਮੈਂ ਲੁੱਟਿਆ ਗਿਆ, ਮੈਂ ਮਾਰਿਆ ਗਿਆ, ਆਪਣਾ ਬੇਟਾ ਆਪਣੇ ਹੱਥੀਂ ਮਾਰ ਬੈਠਾ। ਅੱਲਾਹ ਅੱਲਾਹ, ਕਿਸੇ ਦੇ ਅੱਗੇ ਟੋਏ ਖੱਟੋਗੇ, ਆਪਣੇ ਅੱਗੇ ਆਣਗੇ, ਕਿਸੇ ਨਾਲ ਜ਼ੁਲਮ ਦੇ ਹੱਥੀਆਂ ਕਰੋਗੇ, ਆਪ ਨੂੰ ਭੁਗਤਣੀਆਂ ਪੈਣਗੀਆਂ। ਫਿਰ ਕਿਉਂ ਨਹੀਂ ਅੱਲਾਹ ਪਾਕ ਦੇ ਕੁਰਾਨ 'ਤੇ ਯਕੀਨ ਕਰ ਲੈਂਦੇ, ਕਿਉਂ ਨਹੀਂ ਅੱਲਾਹ ਪਾਕ ਦੇ ਕੁਰਾਨ 'ਤੇ ਇਮਾਨ ਲਿਆਉਂਦੇ। ਕਿਸੇ ਦੀ ਦੁਕਾਨ 'ਤੇ ਕਬਜ਼ਾ ਨਾ ਕਰ, ਕਿਸੇ ਦੇ ਮਕਾਨ ਕਰ, ਕਿਸੇ ਦਾ ਸਬਤ ਕਰ ਬੈਠੇ ਹੋ, ਕਿਸੇ ਦਾ ਪੈਸਾ ਹੜੱਪ ਕਰ ਬੈਠੇ ਹੋ, ਮੌਤ ਆਉਣ ਤੋਂ ਪਹਿਲੇ ਪਹਿਲੇ ਵਾਪਸ ਕਰ ਦਿਓ, ਵਰਨਾ ਅੱਲਾਹ ਦੀ ਕਸਮੇ ਮੈਂ ਆਪਣੀਆਂ ਨਜ਼ਰਾਂ ਨਾਲ ਐਸਾ ਜਨਾਜ਼ਾ ਵੀ ਵੇਖਿਆ ਹੈ ਕਿ ਹਮੇਸ਼ਾ ਜਨਾਜ਼ੇ ਦਾ ਮਾਹੌਲ ਨਬੀ ਪਾਕ ਤੋਂ ਚੱਲਦਾ ਆ ਰਿਹਾ, ਵੀ ਮੈਯਤ ਕੋਲੋਂ ਕਿਸੇ ਕੁਝ ਲੈਣਾ ਦੇਣਾ, ਫੁਲਾ ਬੰਦਾ ਇਹਦਾ ਜ਼ਿੰਮੇਦਾਰ ਹੈ, ਲੈਣਾ ਇਹਦੇ ਕੋਲੋਂ ਲਓ, ਦੇਣਾ ਇਹਨਾਂ ਨੂੰ ਵਾਪਸ ਕਰੋ। ਮੈਂ ਜਨਾਜ਼ਾ ਪੜਾਉਣ ਵਾਸਤੇ, ਹਜ਼ਰਾਤ ਪੜਨ ਵਾਸਤੇ ਗਿਆ, ਕੰਨ 'ਚ ਕਿਹਾ ਗਿਆ ਜੀ ਲੈਣ ਦੇਣ ਦੀ ਗੱਲ ਨਾ ਕਰਨਾ, ਲੈਣ ਦੇਣ ਦੀ ਗੱਲ, ਲੈਣ ਦੇਣ ਦੀ ਗੱਲ ਨਾ ਕਰਨਾ, ਅਸੀਂ ਕੋਈ ਇਹਦੇ ਵਾਰਸ ਤੇ ਜ਼ਿੰਮੇਦਾਰ ਨਹੀਂ ਜੇ ਬਣਨਾ। ਹਾਏ ਮੇਰੇ ਅੱਲਾਹ ਮੇਰੀ ਤੌਬਾ। ਉਹ ਕਿਤਨੇ ਲੋਕ ਐਸੇ ਕੋ ਭਾਈ ਜ਼ਿੰਮੇਦਾਰ ਬਣ ਜਾਂਦੇ, ਕਹਿੰਦਾ ਜਨਾਬ ਮੈਂ ਲੈਣ ਦੇਣ ਦਾ ਜ਼ਿੰਮੇਦਾਰ ਹਾਂ, ਕਿਸੇ ਦਾ ਬੇਟਾ ਜ਼ਿੰਮੇਦਾਰ ਬਣ ਗਿਆ ਜੀ, ਮੇਰਾ ਬਾਪ ਹੈ ਮੈਂ ਜ਼ਿੰਮੇਦਾਰ ਹਾਂ। ਅੱਲਾ ਅੱਲਾ, ਕਿਤਨੇ ਬਦਨਸੀਬ ਉਹ ਲੋਕ ਦੁਨੀਆ ਤੋਂ ਗਏ, ਕੋਈ ਵਾਰਸ ਹੀ ਨਾ ਬਣਿਆ, ਵੀ ਜਿੰਨੇ ਲੈਣੇ ਖੁਦ ਲਓ, ਜਿੰਨੇ ਦੇਣੇ ਅਸਾਂ ਕੋਈ ਜ਼ਿੰਮੇਦਾਰ ਨਹੀਂ ਇਹਦੇ। ਹਾਂ, ਐਸੀ ਜ਼ਿੰਦਗੀ ਗੁਜ਼ਾਰੋ ਜੈਸੀ ਜ਼ਿੰਦਗੀ ਕੁਰਾਨ ਨੇ ਕਿਹਾ ਹੈ, ਯਾ ਅਯੂਹੱਲਜ਼ੀਨਾ ਆਮਨੂ ਤਕੁੱਲਾ ਹੱਕਾ ਤੁਕਾਤੀ ਵਲਾ ਤਮੂਤੁਨਾ ਇਲਾ ਵਅੰਤੁਮ ਮੁਸਲਿਮੂਨ। ਇੱਕ ਦਿਨ ਮੇਰੇ ਪਾਕ ਨਬੀ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਐਲਾਨ ਕਰ ਛੜਿਆ, ਉਹ ਲੋਕੋ ਆਖਰ ਦੇ ਮਾਮਲੇ ਬੜੇ ਭਾਰੀ ਮਾਮਲੇ, ਲੈਣ ਦੇਣ ਦਾ ਮਾਮਲਾ ਬੜਾ ਕਠਿਨ ਮਾਮਲਾ ਹੈ, ਮੈਂ ਮੁਹੰਮਦ ਦੁਨੀਆ 'ਤੇ ਐਲਾਨ ਕਰਨਾ, ਅਗਰ ਮੇਰੇ ਕੋਲੋਂ ਕਿਸੇ ਕੁਝ ਲੈਣਾ ਹੈ ਆਓ, ਮੈਂ ਦੇਣ ਵਾਸਤੇ ਤਿਆਰ ਹਾਂ, ਕਿ ਮੇਰੇ ਕੋਲੋਂ ਕਿਸੇ ਬਦਲਾ ਲੈਣਾ, ਮੈਂ ਦੁਨੀਆ 'ਤੇ ਬਦਲਾ ਦੇਣ ਵਾਸਤੇ ਤਿਆਰ ਹਾਂ। ਹੈ ਕੋਈ ਬੰਦਾ ਜਿਹਨੇ ਮੇਰੇ ਕੋਲੋਂ ਕੁਝ ਲੈਣਾ ਹੈ ਜਾਂ ਬਦਲਾ ਲੈਣਾ ਹੈ? ਅੱਲਾਹ ਅੱਲਾਹ ਅੱਲਾਹ, ਸਹਾਬਾ 'ਤੇ ਸੰਨਾਟਾ ਤਾਰੀ ਹੋ ਗਿਆ, ਸਹਾਬਾ 'ਤੇ ਖਮੋਸ਼ੀਆਂ ਤਾਰੀ ਹੋ ਗਈਆਂ, ਕਿਉਂਕਿ ਲੋਕੋ ਨਬੀ ਪਾਕ ਦੇ ਸਹਾਬਾ ਹੈਰਾਨ ਹੋ ਗਏ। ਸੋਹਣਿਆ ਕਮਲੀ ਵਾਲਿਆ, ਤੁਸੀਂ ਕਦੇ ਕਿਸੇ ਨਾਲ ਕੋਈ ਵਾਧਾ ਘਾਟਾ ਨਹੀਂ, ਕੋਈ ਜ਼ਿਆਦਤੀਆਂ ਨਹੀਂ, ਕਦੇ ਕੋਈ ਗਾਲੀ ਨਹੀਂ, ਅੱਲਾਹ ਅੱਲਾਹ ਅੱਲਾਹ, ਤੁਹਾਡੇ ਬਾਰੇ 'ਤੇ ਸੋਹਣਿਆ ਸੋਚਿਆ ਵੀ ਨਹੀਂ ਜਾ ਸਕਦਾ, ਕੋਈ ਲੈਣ ਦੇਣ ਦਾ ਮਾਮਲਾ ਹੈ। ਜਦੋਂ ਸਾਰੇ ਸਹਾਬਾ ਖਮੋਸ਼ ਹੋ ਗਏ, ਇੱਕ ਪ੍ਰਵਾਨਾ ਬੋਲ ਕੇ ਕਹਿੰਦਾ ਹੈ, ਕਹਿੰਦਾ ਯਾ ਰਸੂਲਾ ਮੈਂ ਜਨਾਬ ਤੋਂ ਬਦਲਾ ਲੈਣ, ਮੈਂ ਜਨਾਬ ਤੋਂ। ਆਪ ਨੇ ਫਰਮਾਇਆ ਮੈਂ ਮੁਹੰਮਦ ਬਦਲਾ ਦੇਣ ਵਾਸਤੇ ਹਾਜ਼ਰ ਹਾਂ, ਆ ਜਾ ਬਦਲਾ ਲੈ ਲੈ। ਕਹਿੰਦਾ ਯਾ ਰਸੂਲਾ ਫੁਲਾ ਜੰਗ ਅੰਦਰ ਸਫਾ ਸਿੱਧੀਆਂ ਕਰਦਿਆਂ ਤੁਸੀਂ ਮੇਰੇ ਸੀਨੇ 'ਤੇ ਛੜੀ ਮਾਰੀ, ਅੱਜ ਤੱਕ ਉਹ ਛੜੀ ਮੈਨੂੰ ਯਾਦ ਹੈ, ਮੈਂ ਛੜੀ ਦਾ ਬਦਲਾ ਲੈਣਾ ਚਾਹੁੰਦਾ। ਆਪ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਨੇ ਛੜੀ ਥਮਾ ਦਿੱਤੀ ਹੈ, ਲੈ ਬੇਲੀਆ ਛੜੀ ਹੱਥ ਅੰਦਰ ਪਕੜ, ਮੁਹੰਮਦ ਤੇਰੇ ਸਾਹਮਣੇ, ਲੈ ਕਿਹੜਾ ਬਦਲਾ ਲੈਣਾ ਚਾਹੁੰਦਾ ਹੈ, ਆਪਣਾ ਬਦਲਾ ਦੁਨੀਆ 'ਤੇ ਲੈ ਲੈ, ਕਿਆਮਤ ਵਾਲੇ ਦਿਨ ਅੱਲਾਹ ਪਾਕ ਦੀ ਬਾਰਗ ਅੰਦਰ ਜਾ ਕੇ ਮੈਂ ਮੁਹੰਮਦ ਦਾ ਗਿਲਾ ਨਾ ਕਰੀ, ਮੇਰੀ ਸ਼ਿਕਾਇਤ ਨਾ ਕਰੀ, ਦੁਨੀਆ 'ਤੇ ਮਾਮਲੇ ਆਪਣੇ ਠੀਕ ਕਰ ਜਾਓ। ਅੱਲਾਹ ਅੱਲਾਹ ਅੱਲਾਹ, ਨਬੀ ਪਾਕ ਦੇ ਸਹਾਬਾ ਦੀ ਅੱਖੀਆਂ ਲਾਲ ਪੀ, ਉਹ ਤੈਨੂੰ ਕੀ ਬਣ ਗਿਆ, ਅੱਲਾਹ ਪਾਕ ਕੋਲ ਡਰ ਜਾ, ਉਹ ਤੂੰ ਕਿਵੇਂ ਨਬੀ ਪਾਕ ਤੋਂ ਬਦਲਾ ਲਏਗਾ, ਤੈਨੂੰ ਸ਼ਰਮ ਨਹੀਂ ਆਈ, ਨਬੀ ਪਾਕ ਤੋਂ ਬਦਲਾ ਲੈਂਦੇ ਅੱਲਾਹ ਤੋਂ ਡਰ ਨਹੀਂ ਆਇਆ? ਅੱਲਾਹ ਅਕਬਰ ਕਬੀਰਾ, ਆਪ ਇਸ਼ਾਰਾ ਕਰਦੇ ਰੋਕੋ ਨਹੀਂ ਬਦਲਾ ਲੈਣ ਦਿਓ। ਕਹਿੰਦਾ ਸੋਹਣਿਆ ਮੈਂ ਬਦਲਾ ਵੀ ਲੈਣਾ ਤੇ ਪੂਰਾ ਲੈਣਾ, ਬਦਲਾ ਵੀ ਲੈਣਾ। ਆਪ ਰਮੈ ਸੀਨਾ ਤੇਰੇ ਸਾਹਮਣੇ, ਛੜੀ ਤੇਰੇ ਹੱਥ ਵਿੱਚ, ਕਮੀ ਕਿਸ ਬਾਤ ਦੀ ਏ? ਕਹਿੰਦਾ ਸੋਹਣਿਆ ਜਦੋਂ ਮੇਰੇ ਸੀਨੇ 'ਤੇ ਤੁਸੀਂ ਛੜੀ ਮਾਰੀ ਸੀ, ਕਿਆ ਸੀ ਪਿੱਛੇ ਉੜ ਕੇ ਖੜਾ ਹੋ? ਆਕਾ ਜੀ ਮੇਰੇ ਸੀਨੇ 'ਤੇ ਕੱਪੜਾ ਕੋਈ ਨਹੀਂ ਸੀ, ਮੇਰੇ ਨੰਗੇ ਸੀਨੇ ਛੜੀ ਵੱਜੀ, ਮੈਂ ਅੱਜ ਉਵੇਂ ਪੂਰਾ ਬਦਲਾ ਲੈਣਾ ਚਾਹੁੰਦਾ। ਅੱਲਾਹ ਅੱਲਾਹ ਅੱਲਾਹ, ਮੇਰੇ ਮਹਬੂਬ ਨੇ ਚਾਦਰ 'ਤੇ ਪੱਲੇ ਹਟਾਏ, ਉਹ ਲੋਕੋ ਜਿਵੇਂ ਮਕਨਾ ਤੀਸ ਚਮੜ ਜਾਂਦਾ ਹੈ, ਇਹ ਚਮੜ ਗਿਆ ਮੇਰੇ ਪਾਕ ਨਬੀ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਨੂੰ, ਨਾਲੇ ਨਬੀ ਪਾਕ ਦੀ ਮੋਹਰੇ ਤਮੂਤ ਨੂੰ ਚੁੰਮਦਾ ਹੈ, ਆਪ ਦੇ ਜਿਸਮੇ ਪਾਕ ਨੂੰ ਚੁੰਮਦਾ ਹੈ। ਅੱਲਾਹ ਅੱਲਾਹ ਅੱਲਾਹ, ਸਹਾਬਾ ਹੱਸਣ ਲੱਗ ਪਏ, ਮੁਸਕਰਾਉਣ ਲੱਗ ਪਏ, ਆਪ ਵੀ ਮੁਸਕਰਾਉਣ ਲੱਗ ਪਏ। ਕਹਿੰਦਾ ਸੋਹਣਿਆ ਬਦਲੇ ਕਾਹਦੇ ਲੈਣੇ, ਤੁਸੀਂ
اعلان کر کے میرے واسطے موقع مہیا کر چھڑیا ہے میں تے بڑی دیر تو اڑیکدا سا اللہ کرے کو موقع بن جائے آمنا دے لال دے جسم پاک نو بوسا دیواں آپ دی مہر تموت نو چم لواں سبحان اللہ حضرات میرے پاک نبی دے صحابہ اتنے پیار کرن والے جنہ دے بارے میں پیار نال کیا کرنا اصحاب نبی دے پیارے نے اصحاب نبی دے پیارے نے جنہ تن من دل تو وارے نے ابو بکر عمر دی شان لوگو کیویں بیان ہووے کیویں بیان کراں عثمان علی دی عظمت تو لکھ جان ہووے قربان کراں او تا سارے موتی ہیرے نے آقا دیاں اکھیاں دے تارے نے اصحاب نبی دے پیارے نے جنہ تن من دین تو وارے نے اللہ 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 بڑا پیارا جملہ حضرات وجہ فرماؤ سن شان بلال سہارے دا جن ساتھ چھڈیا پیارے دا اتے پتھر تھلے انگارے نے اصحاب نبی دے پیارے نے جنہ تن من دین تو وارے نے اللہ پر کبیرہ کی شان دسا امی عائشہ دا رضی اللہ تعالیٰ عنہ کی شان دسا امی عائشہ دا جدی شان دے وچ قرآن آیا جدے درک دستے چل چل کے جبریل بھی کرن سلام آیا اویو تا بیٹی پاک صدیق دیے او دے شوہر نبی سہارے نے اصحاب نبی دے پیارے نے یا ایوہ الذین آمنوا اتقوا اللہ حق تقاتی ولا تموتن الا وانتم مسلمون آخرت دے معاملے کٹھن معاملے اوکھے پینڈے دنیا تے معاملے ٹھیک کر کے جاؤ کوئی کسے دا حق نہ مارے کوئی کسے تے زیادتی نہ کرے کوئی کسے دی عزت پمال نہ کرے کوئی کسے دے راز فاش نہ کرے حضرات انج دی زندگی گزارو جیسی تعلیم ساڈے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دے گئے میں دعا گو ہاں اللہ اس مدرسے نو صبح قیامت تک آباد رکھے شاد رکھے پڑھن والیاں پڑھان والیاں نو اللہ سلامت رکھے پڑھن والیاں نو پڑھان والیاں نو اللہ آباد رکھے قاری صاحب دیاں محنت قبول فرمائے اور حاجی محمد اکرم صاحب دے صاحبزادگان اللہ پاک انہاں دی محنت نو قبول فرمائے آج کے پروگرام کی آڈیو ویڈیو ریکارڈنگ سی ڈی آپ کو ظفر کیسٹ ہاؤس اوکاڑا والے آپ کے سامنے تشریف فرمائے ان سے ملے گی باہر سٹال بھی لگا ہے وہاں سے بھی مختلف عنوانات پر سی ڈیاں ملیں گی اور دو ساڑھے غریب جو ساتھی باہر سٹال لگا کے بیٹھے نے آج نہیں ہمیشہ ہی جدو بھی گزرو وہ کو تھوڑی تھوڑی خریداری کر لیا کرو تھوڑا جانا کچھ نہیں اس غریب دا بچے دی روزی بن جائے گی لو جی ہوں آئی صاحب بول پے نا میرے اگے پتا ہی بول پینا آخر تے ہوں مجھے سنانی پڑنی کیوں بھی سنا سنو گے پیارا پیارا چہرہ زلفاں کالیاں ایک شہر میں تقریر کرن گیا تے میں ایک شہر تقریر کرن گیا تے او ایک بندہ میں نے کہنے لگا جی وہ تھوڑی نعت ایک سنی سی پیارا پیارا مکھڑا فیصلہ باد ہی یہ دسو بھی آج یہ تارمان کون نے میں کہ فیصلہ باد جلسے تے آؤ گے پھر تھوڑی ملاقات کراواں گے پیارا پیارا چہرہ زلفاں کالیاں لوگ فرمائشاں کر کے گانے سن دے بکواس آ سن دے حضرات اپنے نصیب دی گل ہے جنہاں نوں اللہ نے رب رسول دا پیار بخشے او اللہ رسول دی صفتاں سن دے پیارا پیارا مکھڑا زلفاں کالیاں اساں تائیں آقا نال محبتاں پالیاں صدقے واری جاواں میں او دے حسنوں
جمال تو صدقے واری جاواں میں اود حسنو جمال تو جد آیا جگتے ہو گئیاں خوشحالیاں پیارا پیارا مکھڑا زلفاں کالیاں اکھاں تک دیاں رہ گئیاں ویکھن والیاں ہر پاسے پھیل گئی روشنی توحید دی ہر پاسے پھیل گئی روشنی قرآن دی تے مٹ گیا دنیا تو رات کالیاں بولو مٹ گیا دنیا تو رات کالیاں پیارا پیارا مکھڑا زلفاں کالیاں شان لے گئی حلیمہ چم کے سرکار نو شان لے گئی حلیمہ چم کے سرکار نو تے تلیاں مل دیاں رہ گئیاں نخریاں والیاں تلیاں مل دیاں رہ گئیاں نخریاں والیاں پیارا پیارا چہرہ زلفاں کالیاں بئی کالیاں اسا تائیوں آقا نال محبتاں پالیاں اللہ اللہ چھڑ دے ویرا سب ٹول تے تمال نو چھڑ دے ویرا ٹول تے تمال نو تے نال چھڑ دے شر کیا قوالیاں نال چھڑ دے شر کیا قوالیاں پیارا پیارا چہرہ زلفاں اشا تائیوں سونے نال محبتاں پالیاں آخری جملہ ہے سنا ہاں انشاء اللہ اچھی کہو پھر کہو اللہ سونے جننے آئے نے سب نو مکے لے جا مدینے لے جا اللہ تیرے واسطے کیڑا مشکل ہے ایسے مہینے لے جا اچھی کہو جتنے میرے بھائی آئے میری بہن آئی اللہ سب نو حج عمرہ کرا دے میرے مولا جلدی نصیب کر دے انشاء اللہ ایک دن ویکھا گے ضرور ایک ضروری دعا کرنی ہے اللہ جڑے پردیساں چ بیٹھے کاروباری سلسلے چ پریشان نے اللہ آسانیاں پیدا کر دے جو مشکلات نے آسان کر دے اللہ جو پرابلم دور کر دے انشاء اللہ ایک دل ویکھاں گے ضرور کی غلاف کعبہ تے سنہری جالیاں غلاف کعبہ تے سنہری جالیاں پیارا کعبہ تے سنہری جالیاں اکھاں تک دیاں رہ گئیاں ویکھن والیاں اکھاں تک دیاں رہ گئیاں ویکھن والیاں جے نہ ہوئی کول تیرے روشنی توحید دی جے نہ ہوئی کول تیرے روشنی توحید دی آکی کرن گیا قبراں تے بتیاں بالیاں او کی کرن گیا قبراں تے بتیاں بالیاں تیری قبر تے لکھاں روپیے لا دیتے جان اگر بتیاں دے بنڈل موبتیاں دے ڈبے جلا دیتے جان جے تیرے عمل چنگے نہیں حقوق لبا تیرے کندھے تے شرک کر کے گیا ہے پھر یاد رکھی قبر اندر فرشتیاں کان پھڑائے ہونے اتے اگر بتیاں چلن نہیں آنے کی کرن گیا گربتیاں موبتیاں کی کرن پھلاں دیاں پتیاں کردار چنگا لے کے جاؤ عمال سونے لے کے جاؤ اتوں قبر سادہ بھی ہوئے گی اللہ تھلو نور و نور کر دے گا اللہ پاک میری تواڈی حاضری قبول فرمائے جنہاں نے اس پروگرام دا انتظام کیتا اللہ انہاں دی محنت قبول فرمائے فقیران آئے صدا کر چلے میاں خوش رہنا ہم مسافر ہیں دعا کر چلے وآخر دعوانا الحمدللہ